أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب في الإفطار من صيام التطوع. بۇ بىر بابتۇر. ئىپتار قىلىش ھەققىدە تەتەۋۋۇ روزىدىن، يەنى نەپلە روزىدىن ئىپتار قىلسا مېنى قانداق بولىدۇ؟ بولامدۇ، بولمامدۇ؟ ئىپتار قىلىپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم، مەسىلەن، ئىپتار قىلىش بولۇپ قېپتۇ. قانداق ۋاقىت ئىپتار قىلىدۇ؟ يەنى نەپلى روزىسىنىڭكى ئۆزىنى بۇزىدۇ. بۇزغاندىن كېيىن ئۇ ئادەم قازاسىنى قىلامدۇ، قىلمامدۇ؟ مانا مۇشۇ توغرىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېگەن؟ مۇشۇ توغرىدىكى باب دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە، كىردى مېنىڭ قېشىمغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى. كىرىپ دېدىكى، سىلىنىڭ قېشىڭلاردا بىر نەرسە بارمۇ؟ يەيدىغان بىر نەرسە بارمۇ؟ دېدى. دېگەن ۋاقتىمىزدا بىز دېدۇق، بىز ياق. يەيدىغان بىر نەرسە يوق، دېدۇق. دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، فإني إذن صائم. ئۇنداق بولسا، جەزمەن مەن بۇ ۋاقىتتا روزا تۇتقۇچى، ئەمىسە مەن روزا تۇتۇۋاتاي، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئائىشەمنىڭ قېشىغا كىرگەن ۋاقتىمىزدا شۇ ئەتىگەن تەرەپتە ئىكەن، ناشتا قىلىدىغان تەرەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا يەيدىغان بىر نەرسە بارمۇ دەپ. يا شۇ ناشتا قىلىشتا سەل كېيىنراق ۋاقىت كىرىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ئىش بولۇپ قېلىپ. شۇنىڭ بىلەن يا ناشتا قىلىدىغان يېمەك يوق، بىر نەرسە دېگەن گەپ. ياكى بولمايدۇ، شۇ ۋاقىت ئۆزىدە يېمەك يوق دېگەن گەپ. دېگەن يوق بولغاندىن كېيىن، ئۇنداق بولسا، مەسىلەن، شۇ تاڭ ئاتقاندا ياقى مەن ھازىر بىر نەرسە يېمىگەنتىم. يېمىگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن روزا تۇتاي دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن كەلدى بىزگە يەنە بىر كۈنى. يەنە بىر كۈنى كېلىپ، دېدۇق بىز، يا رەسۇلۇللا، مانا ھەدىيە قىلىندى بىزلەرگە بىر ھەيس، بىر يېمەكنى، مۇشۇنداق سۇيۇق، سەلەڭ بىر يېمەكنىڭكى ئۆزىنى، يەنى تاتلىق، مۇشۇنداق بىر يېمەكنى بىزگە ھەدىيە قىلىندى. ئەمدى ھەيس دېگەن مۇشۇ ھېلىقى ئارىلاشتۇرۇلغان، مەسىلەن، خورمىنى سېرىق ياغقا ۋە ئۇنىڭدىن باشقا سەي كۆكتاتقا مۇنداق ئارىلاشتۇرۇپ قىلغان يېمەكنىڭكى ئۆزىنى شۇ ۋاقىتتىكى ئىنسانلار ھەيس دەپ ئاتايدىكەن. يەنى مۇشۇنداق بىر يېمەك، يەنى ئاشۇرالىق دەيلى ھازىرقىدەك، مەسىلەن، ئۇنى بۇنى سالغان، مەسىلەن، سۇيغاچتەك دېسەم بولىدۇ. مانا مۇشۇ يېمەكنىڭكى ئۆزىنى بىزگە سوۋغا قىپتىكەن. مانا مۇشۇ بار دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، أرينيه. ئۇنداق بولسا بۇ يېمەكنى ماڭا كۆرسىتىڭ، دېدى. يەنى أريني. ئۇنى ماڭا نېمە قىلىڭ، ئۇنى كۆرسىتىڭ، دېدى. بەس جەزمەن مەن تاڭ ئاتتۇردۇم مەن، نېمە قىلىپ، مەن روزا تۇتقۇچى بولۇپ، مەن تاڭ ئاتتۇردۇمكى، مەن ئەتىگەندە قوپۇپ، روزا تۇتۇپ، مەن مۇشۇنداق قىلغانتىم. ئانداق بولغان بولسا، سىز بۇ يېمەكنىڭكى ئۆزىنى، أرينيه، كۆرسىتىڭ، سىز ئۇ يېمەكنى مانا ئۆزىڭىزگە نېمە قىلىڭ، كۆرسىتىڭ، دېدى، دەيدۇ. ئەمدى ئۇنى ماڭا كۆرسىتىڭ. ئۇنى ماڭا كۆرسىتىڭ دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى كۆرسىتىپ ئۆزىڭىز نېمە قىلىڭ، بۇنى يېۋېلىڭ. ئەمما مەن نېمە قىلدىم؟ روزا تۇتتۇم دەپ مۇشۇنداق نېمە قىلمىغان، يېمىگەنتى، دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق نەپلە روزا تۇتقان ئادەمنىڭكى ئۆزى، مانا نىيەت قىلغان ۋاقتىدىكى ئۆزىدە كېچىسى قوپۇپ، زورلۇق يەپ، ئۇنداق نىيەت قىلالمىسىمۇ، مانا كۈن چىقىپ بولغاندىن كېيىن، مانا مانا ھەدىسنىڭكى زاھىرى شۇ. كۈن چىقىپ بولغاندىن كېيىن ئاشۇنداق بىر نەرسە يېگۈسى يېمەي، مەن شۇ ۋاقىت ئۆزىدە مەن ئەمدى نىيەت قىلىۋاتاي، روزا تۇتۇۋاتاي دەپ نىيەتنىڭكى ئۆزىنى ئاشۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە دېسىمۇ نېمە قىلىدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى نەپلى روزا تۇتقان ئادەمنىڭكى ئۆزى مانا بۇ روزىنى، ئەمدى بۇ ھېلىقى پەرز روزىدەك ئۇنداق بەك بۇ ھېلىقى مۇھىم بولمىغاندىكىن، بۇ نەپلى روزىنىڭكى ئۆزى بۇ ھېلىقى ئىختىيارىي قىلىدىغان بىر روزا. ئىختىيارىي روزا بولغاندىكىن ئۇنىڭكى ۋاقتى يوق. ئەمما رامزاننىڭكى ئۇ ۋاقتىچۇ بار، ئۇ پەرز. مانا ئۇ پەرز بولغان بولغاندىكىن، ئۇ رامىزان روزىنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ھۆرمىتىنى قىلمىسىچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى ماۋۇ نەپلى روزىنىڭكى ئۆزىدە ئۆزى ئىختىيار بولغاندىكىن، ئىختىيارىي ھالەتتە ئاشۇنداق بىر زۆرۈر بىر ئىش بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇتسىمۇ مەيلى، تۇتمىسىمۇ، يەنى ئىپتار قىلىپ، روزىنى بۇزۇۋاتسىمۇ بولىدۇ. مانا بۇزماي، مەن يېمەيمەن دەپ مۇشۇنداق دېسىمۇچۇ بولۇۋېرىدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دەيدۇ ئەنەس، كىردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇممۇ سۇلەيم رازىياللاھۇ تائالا ئەنھانىڭ قېشىغىچۇ كىردى. كىرگەندىن كېيىن مانا ئېلىپ كەلدى ئۇممۇ سۇلەيم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر خورمىنى ۋە سېرىق ياغنى. ئەمدى سېرىق ياغ بىلەن بىر خورمىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئېلىپ كېتىپتۇ، ئۆيگە كىرگەندىن كېيىن، ۋاي، ئاسىل، ئاسىل دەپ. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، «أعيدوا سمنكم في صغائه.» سىز سېرىق ياغنى ئۆز قاچىسىغا، شۇ يەرگىچۇ قويۇڭلار. مەن ئەكەلمەڭلار، ئاشۇ جايغا قويۇپ قويۇڭلار. ۋە سىلىنىڭ خورماڭلارنى ئۆزىنىڭكى قاچىسىغا قويۇڭلار. شۇ يەرگە ئىئادە قىلىپ، مانا ئاشۇ يەردىچۇ نېمە قىلىڭلار، قويۇڭلار. چۈنكى مەن روزا تۇتقۇچى دېدى، دەيدۇ. ئاندىن كېيىن تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆيدىن بولغان بىر تەرەپكە، ئۆينىڭ بىر تەرىپىگە، بىر بۇرجەككە، بىر تەرىپىگە قوپتى. قوپۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام پەرز نامازدىن باشقا بىر نامازچۇ ئوقۇدى. ئوقۇپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۇممۇ سۇلەيم ۋە ئۇممۇ سۇلەيمنىڭكى ئەھلى بەيتىگە دۇئاچۇ قىلدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇممۇ سۇلەيم رەزىياللاھۇ تائالا ئەنھا قېشىغا كىرىشى، ئەمدى بەلكىم يا دەۋەت قىلغاندۇ يا ئۆز ئىختىيارى بىلەن، چۈنكى ئۇممۇ سۇلەيم ناھايىتى كاتتا بىر ئائىلە، ھەم كاتتا ساھابىنىڭكى نېمىسى ئۇ، ئايالى. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر شۇ يەرگە كىرىپ، قاندىكىن، ۋاي، مېھمان بولۇپ كېتىپتىلا دەپ، مېھمان بولدى دەپ، مېھمان بولغان بىر نەرسە ئەكەلگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلماپتۇ ئۇنى، يېمەپتۇ. روزا تۇتتۇم مەن دەپ، ئانداق بولغاندا روزا تۇتقۇچى، نەپلى روزا تۇتقان ئادەم مۇشۇنداق يېمىسىمۇچۇ بولىدۇ. مانا شۇنداق ۋاقىتنىڭكى ئۆزىدە قانداق قىلىپ قويۇش كېرەك؟ شۇ ئادەمنىڭكى ئۆيىگە بىر ئۆيدە بىر نامازچۇ ئوقۇش كېرەك. ئوقۇپ قويۇش كېرەك. چۈنكى ناماز دېگەن بەرىكەت بولىدۇ، ئائىلىگە بەرىكەت ئېلىپ كېلىدۇ. ھەم شۇنىڭدەك، مانا شۇ مېھمان بولۇپ كىرگەن ئادەمنىڭ ئۆزى شۇ ئۆينىڭكى ئەھلىگە ۋە بالا-ۋاقىلىرىغا مانا دۇئا قىلىش، ئۇمۇ نېمە، ياخشى ئىش. ئۇمۇ بىر نېمە، ئۇ سۈننەت. كىرگەن پېتىم ھېچقانداق گەپ يوق، چىقىپ كېتىشنىڭكى ئۆزىمۇ دېگەندەك نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى قىچىرىلسا سىلىنىڭ بىرىڭلار بىر يېمەككە قىچىرىپتۇ. ۋاھالۇكى ئۇ بىرىڭلار نېمە ئىكەن؟ روزا تۇتقۇچى ئىكەن. يەنى روزا تۇتقان ھالەتتە، يەنى روزا تۇتقان دەپلا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قېرىندىشى، بىر بۇرادىرى دەيلى، دوستى، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى روزا تۇتۇپ، بىر يېمەك قىچىرىپتۇ. ۋوي، ئۆيگە كەلسە، مەن مېھمان قىلىۋالاي ياكى بىر ئاشخانا بىر يەرگە دەيلى، ھازىر دەۋردىكىدەك. ئاشۇنداق بولسا، ئۇ ئادەم نېمە قىلسۇن؟ «إني صائم، مەن روزا تۇتۇۋالغانتىم» دېسۇن، دەيدۇ ئەمدى. ۋە بىر رىۋايەتتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، قاچانكى قىچىرسا سىلىنىڭكى بىرىڭلار ئىجابەت قىلسۇن. ھە ماقۇل دەپچۇ نېمە قىلسۇن؟ بارسۇن. ماقۇل دەپ. چۈنكى مانا بىر ئادەم، يەنە بىر ئادەمنى قىچىرغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۇنىڭغا ئىجابەت قىلىش ناھايىتى نېمە ئۇ؟ مۇھىم. چۈنكى ئۇ قىچىرغان ئادەمنىڭ ئۆزى ئۇنى بىر ھۆرمەتلەپ، ئادەم ئېيتىپ، ئالاھىدە تەييارلىق قىلىپ، ۋاي پالانى كېلىدۇ، ۋاي مۇنداق بولدى دېگەن بولغاندىكىن، ئىمكان بار قەدەر ماقۇل دەپ ئۇ يەرگىچۇ بېرىشچۇ كېرەك. بىر زۆرۈر ئىش بولۇپ قالمىسا، دەيدۇ ئەمدى. بېرىشچۇ كېرەك ئەسلىدە، قائىدە شۇ. ئەگەر ئۇ ئادەم ئىجابەت قىلىپ، ماقۇل دەپ بېرىپ، ئاشۇنداق بولغاندىكى بۇنى، شۇ ھېلىقى ئىجابەت قىلىپ، ئۇ نېمە قىپتۇ، شۇڭا بېرىپتۇ. بولسا ئۇ ئادەم روزا تۇتقۇچى بولغان بولسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەس نېمە قىلسۇن؟ فليصل. پەس ئىككى رەكەت نامازچۇ ئوقۇسۇن. مەن ئۇممۇ سۇلەيمنىڭكى ئۆيىگە كىرگەندەك، مەن مۇشۇنداق نېمە قىلسۇن؟ نامازچۇ ئوقۇسۇن. ياكى بولمايدۇ، نېمە قىلسۇن؟ دۇئا قىلىپ قويسۇن. ئاتايىتى مېنى قىچىرىپتۇ، ئادەم يېتىپ. ئانداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئۇ ئادەمنىڭكى يەنە گۇناھىنىڭكى ئەپۇسى، ئىمانىنىڭ مۇستەھكەملىرى، بالا-ۋاقىلىرىنىڭ دېگەنىدەك، مۇشۇنىڭكى سالامەتلىكى، دىنىنىڭكى مۇستەھكەم بولۇشى، ئىنساپ، تەۋبىسى ئۈچۈن نېمە قىلسۇن؟ دۇئاچۇ قىلسۇن. بۇنىڭدا ئىككى خىل مەنى. فليصل دېگەن، صلى يصلي دېگەن ناماز ئوقۇسۇن، يۇقىرىقى ھەدىستىكىدەك. يەنە بىرسى دۇئا قىلىپ قويسىمۇچۇ بولىدۇ دەيدۇ. ئىككى خىل مەنى بولىدۇ. ۋە ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى مۇپتىر بولسا، يەنى روزا تۇتمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە فليطعم، ئۇ چاغدا يېمەكچۇ يېسۇن. مانا بۇ يەردە يۇتئىم دېسەك بولمايدۇ. ئەتئەمە يۇتئىمۇ دېگەن گەپنىڭكى ئۆزى ئەرەبچە تىلدا نېمە قىلدى ئۇ؟ يەنى تائام بەردى، يەنى يېمەك بەردى. ئىككىنچى بىر ئادەمگە يېمەك بەرگەننىڭ ئۆزىنى ئەتئەمە يۇتئىمۇ دەيدۇ، يۇتئىم دېسەك تائام بەرسۇن دېگەن گەپ ما ھەدىسنىڭ نېمىسى توغرا كەلمەيدۇ. ئاندىن كېيىن فەليەتئەم ياكى تەئەمە يەتئۇمۇ ياكى فەليەتئۇم. تائام يېسۇن. ئۇ چاغدا روزا تۇتمىغاندىكى يېسۇن. دېدى. روزا تۇتۇپ قالسا، ناماقۇل دەپ كېلىپ، دۇئا قىلىپ ياكى ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ناماز دېگەن ئۇ ناھايىتى ئوبدان بىر ئەمەل بولغاندا ئۆيگە بەرىكەت بىر نەرسە شۇ ئېلىپ كېلىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئىككىنچى پەسىل. ئۇممۇ ھانى رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇممۇ ھانى. ئۇ ۋاقىتتاكى بولۇۋىدى پەتھى كۈنى، يەنى مەككىنى پەتھى قىلىش مانا كۈنى بولۇۋىدى. كەلدى پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا كېلىپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سول تەرىپىدە ئولتۇردى. ئۇممۇ ھانى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوڭ تەرىپىدە ئولتۇرۇپتۇ. مانا، ئەسلى ئۆيگە كىرگەن ۋاقتىمىزدا ئەسلى ئولتۇرۇشنىڭكى قائىدىسى مۇشۇ ئەمدى. يەنى، بىز نېمە دەيمىز ئەمدى؟ ئولتۇرغان ۋاقتىمىزدا ئوڭ تۆنىڭكى ئۆزى ھۆرمەتلەش، يەنى ھۆرمەت ماكان، يەنى ھەر خىل بولىدۇ. ئەمما شۇ ھۆرمەت ماكاننىڭكى ئۆزى ئەسلىدە ئوتتۇرىدا بولۇش ناھايىتى نېمە ئۇ مۇۋاپىق. مۇشۇ ھەدىسكە قارىسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق قىپتۇ. ئۆزىنىڭ قىزىنى سول تەرەپكە، ئۇممۇ ھانىنى ئوڭ تەرەپكە ئولتۇرغۇزۇپ، يەنى ئولتۇرغۇزۇپ، ئىككى تەرەپكە ئولتۇرغۇزغاندىن كېيىن، ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسى نېمە بولغان بولىدۇ؟ ھۆرمەت جايى بولىدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلىشچۇ كېرەك. مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ ئولتۇرغۇزدى. ئولتۇرغۇزغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، بىر دېدەك، بىر ئايال، بىر قاچىنى كەلتۈردىكى، ئۇنىڭدا بىر نېمە بار؟ سۇ بار. مانا بىر ئىچىملىك بار، بىر قاچىنىچۇ ئەكەلدى. ئەكەپ، بۇ ئايالنىڭ ئۆزى بۇ سۇنى نېمە قىلدى؟ سۇنۇپ بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. فەناۋەلەتھۇ. ناۋەلە يۇناۋىلۇ. مۇناۋەلەت دەيدۇ، ئەنە، سۇنۇپ بەردى. بۇ ئايال شۇ سۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلىپ بەردى؟ سۇنۇپ بەردى. ئۇندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ بۇنى ئىچتى. ئىچكەندىن كېيىن ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سۇنىڭكى ئۆزىنى ئۇممۇ ھانىغا نېمە قىلىپ بەردى؟ سۇنۇپ بەردى. شۇنىڭ بىلەن ئۇممۇ ھانى بۇ سۇدىن نېمە قىلدى؟ ئىچتى، دەيدۇ. ئەمدى ئۇممۇ ھانى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھاممىسى. ھاممىسى بولغاندا شۇنداق نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ئەمدى ئۇممۇ ھانى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئوڭ تەرىپىدە بولغاندىن كېيىن، ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىنى ئوڭ تەرەپتىن باشلاش كېرەك. بۇ بىر نېمە؟ ئۇ سۈننەت. مانا ئىككى تەرەپتە ئاشۇنداق بىر ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئىشنى، ئىختىيارىي بىر، ئومۇم بىر ئىشكەن. ئۇ ئادەمگە باشتا كېپتۇ. شۇ چاغنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ ئۆزى قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئوڭ تەرەپتىن باشلاش كېرەك. ھە، ئوڭ تەرەپ بولغاندىن كېيىن سول تەرەپتىن. بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. ئەمدى پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئىچتىمۇ ئىچمىدى، بۇ رىۋايەتتە يوق. شۇنىڭ بىلەن بۇ ئۇممۇ ھانى دېدىكى، يا رەسۇلۇللا، لەقەد ئەفتەرتۇ ۋە كۇنتۇ سائىمەتەن. يا رەسۇلۇللا، جەزمەن ئىپتار قىلغان ۋە مەن جەزمەن مەن ئىپتار قىلىۋاتتىم. يەنى روزامنى بۇزۇۋاتتىم مەن. ۋە بولغان ئىدىم، مەن روزا تۇتقۇچى بولغان ئىدىم. مەن ئەتىگەندىن تارتىپ نىيەت قىلىپ، زورلۇق يەپ، مانا شۇ روزا تۇتقان، سىلى مانا سۇنى بېرىپلا مەن سۇنى ئىچىپ بۇزۇۋاتتىم، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالغا دېدىكى، ئەكۇنتى تەقزىنە شەيئەن. ئايا بولامتىڭىز سىز بىردە بىر شەيئىنىڭكى قازاسىنى قىلامتىڭىز؟ دەيدۇ ئەمدى. يەنى مۇشۇ روزا بىلەن، يەنى سىز بىردە بىر شەينى مۇشۇنداق بۇرۇندىن، مۇشۇ روزىنى مۇشۇنداق بۇزۇۋاتقان بولسىڭىز، نەپلى روزىنىڭ ئۆزىنى، مۇشۇنداق روزىنىڭ قازاسىنى قىلىپ، يەنە قايتا مۇشۇنداق تۇتىدىغان ئىشىڭىز بارمىتى دېگەندىكىن، مانا ئۇممۇ ھانى دېدىكى، ياق، ئۇنداق قىلماپتىمەن دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، فەلا يەزۇررۇكى ئىن كانە تەتەۋۋۇئەن. ئاندا ئۇنىڭكى زەرەر قىلمايدۇ سىزگە، ئەگەر بولسا بۇ بۇزۇۋاتقان روزا نەپلى بولسا. نەپلى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە سىز ئۇنىڭكى قازاسى قىلمىسىڭىزمۇ سىزگە ھېچقانداق زەرەرى يوق. دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد، تۇرمۇزى، دارىمى رىۋايەت قىلدى. ۋە يەنە بىر رىۋايەتتە ئىمام ئەھمەد ئۈچۈن باردۇر ۋە ئىمام تۇرمۇزى ئۈچۈن باردۇر، يۇقىرىقى ھەدىسنىڭكى نېمىسى بار، ئوخشىشى بار. مانا بۇ ھەدىستە، ئىككىيلەن قىلغان بۇ رىۋايەتتىكى ھەدىستە بار. دېدى بۇ ئۇممۇ ھانى، يا رەسۇلۇللا، ئاگاھ بولسا، جەزمەن مەن روزا تۇتقان ئىدىم، دەپتۇ، مانا سۇنۇپ بەرگەندىن كېيىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەسسائىم مۇتەتەۋۋى. يەنى نەپلى روزا تۇتقان ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى نەپسىنىڭكى ئەمىرى. يەنى ئۆزىنىڭكى نېمىسى؟ ئىختىيارى. نەپلى روزا تۇتقان ئادەم. ئەگەر خالىسا، يەنە روزىنى داۋاملاشتۇرىدۇ، مۇشۇنداق روزا، نەپلى روزا تۇتقاندىن كېيىن ئاشۇنداق بىر ئىش بولۇپ قاپتۇ ياكى سۇ ئىچىدىغان بىر ئادەم ئاشۇنداق تەڭلەپتۇ. ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۆزىنىڭكى ئىختىيارى. خالىسا، ئىچمەيمەن، مەن روزا تۇتتۇم دېسىمۇ بولىدۇ. ئەگەر خالىسا، ماقۇل دەپ، ئۇ سۇنغان نەرسىنى يا مېھمان قىلىمەن دەپ قالغان ئۆزىدە، يا مېھماندارچىلىق بېرىپ كەپتۇ. مانا تۈنۈگۈن كۈندە ئۇ گەپ يوق. روزا تۇتۇپ بولغاندىن كېيىن كۈندۈز ياق، ئۇ گەپ بار. مانا ئاشۇنداق بولسا، روزىنى بۇزۇپ، مانا مۇشۇنداق قىلسىمۇچۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئىختىيار دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مۇشۇنداق نەپلى روزىنىڭكى ئۆزىنى، ئۇ ئادەم مۇشۇنداق بىر بۇزۇۋېتىپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قازاسىنى قىلمىسىمۇچۇ بولىدۇ دېگەن ھەدىس نېمە قىلىدۇ؟ بۇنىڭدا چىقىدۇ. ئەمدى بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇ ھەدىسكە ئاساسەن، نەپلى روزىنىڭكى ئۆزىنى بۇزۇۋاتقان بولسا، ئۇ چاغدا قازاسىنى قىلمىسىمۇ بولىدۇ دەيدۇ. چۈنكى نەپلى دەيدۇ ئەمدى. نەپلى دەيدۇ. بىز ھەم نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى قازاسىنى قىلىش كېرەك دەيمىز تۆۋەنكى ھەدىسكە ئاساسەن. زۆھرىدىن رىۋايەت قىلدى. زۆھرى ئۇرۋىدىن، ئۇرۋا بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلدى. دېدى ئۇ ئائىشە. بىر قېتىم مەن ۋە ھەپسە ئىككىلىمىز روزا تۇتتۇق. روزا تۇتقان ئىدۇق. مانا توغرا قىلىندى بىزگە بىر يېمەكنى. توغرا قىلغاندىن كېيىن بىز ئىشتىھا قىلدۇق بىز ئۇ يېمەككە. ئو، يېمەك ئەكەلدۇق، ۋاي، يېمەكنى يېسەڭلار دەپ، بىرسى يا ھەدىيە قىلىپ يېمەك ئەكىپتۇ ياكى شۇ بىر يەرگە بېرىپ قالدۇق، قارىساق يېمەك يەۋېتىپ بىز توغرىپ قالدى ئۇ يېمەك. يوغىنىپ قالغاندا ناھايىتى يېگۈمىز كېلىپ كەتتى دەيدۇ، ئىشتىھا تارتىپ. شۇنىڭ بىلەن يېدۇق بىز ئۇ يېمەكتىن دەيدۇ. ئەمدى روزا تۇتۇپ تۇرۇپ، ئەمدى كۆڭلى تارتىپ كەتسە، ئاپىرىپلا روزا نېمە قىپتۇ، بۇزۇپتۇ. بۇزۇپلا يەپتۇ-دە ئەمدى. يېگەندىن كېيىن ھەپسە دېدىكى، يا رەسۇلۇللا، جەزمەن بىز روزا تۇتقۇچى ئىدۇق، ئىككىمىز روزا تۇتقان، بىزگە بىر ئىشتىھا قىلىدىغان، ناھايىتى ياخشى كۆرىدىغان بىر يېمەكنى بىزگە بىر تەرەپ بىر توغرا قىلىندى. يەنى ئۇ يېمەك بىزگە ئالدىمىزغا، «ۋاي، يېمەك يەڭلار، يەڭلار» دەپ مۇشۇنداق دەپ قالدى. بىز ئۇنىڭدىن نېمە قىپتۇق؟ يەپتۇق. يېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن روزىمىز بۇزۇلۇپ كەتتى. ئەمدى قانداق بولغىنى دەپتۇ. ئەمدى بۇ سەلەپلەرنىڭكى مۇشۇنداق ساھابە ۋە ئۇنىڭدىن كېيىنكى تابىئىن، تابىئى تابىئىننىڭكى دەۋرىدىكى ئىنسانلار مۇشۇنداق ناھايىتى ئاددىي. ئاددىي بولۇشتا ھېلىقى بەك چىڭ، مۇرەككەپچۇ، ئۇنچىۋالا چىڭىتىدىغان ئەمەس. ئەمما چىڭىتىدىغان يەردە بەك چىڭىتىدۇ، ئۇنىڭدا ھېچقانداق جېنىنى تارتىپ بېرىدۇ. مەسىلەن، ئىمان، تەۋھىد، ئۇنىڭدىن باشقا پەرز، ۋاجىپ ئەمەللەرنىڭكى ئۆزىدە ئۇ يەردە چىڭ تۇرۇش كېرەك. ئەمما ئۇنىڭدىن باشقا ئەمەللەردە مۇشۇنداق ناھايىتى ئاددىي. ئۇ بىزدىكىدەك چېكىدىن ئاشۇرۇپ، ئۇ سۈننەتنى سۈننەتتە قارىماي، مۇستەھەب مۇستەھەبتە قارىماي، ئۇ پەرزنى چۈشۈرۈۋېتىپ، پەرزدىن يۇقىرىغا چىقىۋېتىپ، ئۇنداق قىلىش ھەم چېكىدىن ئاشۇرۇپ، ئۇ توغرىچۇ ئەمەس. مانا بۇلار شۇنداق ئاددىي ئەمدى. بىر ئىشلىرى قالسا بەك ئاددىي، شۇنداق مۇشۇ، بىز ھازىر مۇشۇ گەپنى ئاڭلىسا، ۋاي مۇشۇنداق روزا دەپ قىلىپ ئەمدى، روزا تۇتۇپ ئەمدى، ئۇ يېگۈسى كېلىپ كەتسە ئاپىرىپ بۇزۇۋېتىپتۇ يا، دەيدۇ ئەمدى. ھەرگىز قىلمايمىز بىز. دېگەندىكىن پەيغەمبەر دېدىكى، «ئەقزىيا يەۋمەن ئاخەرە ماكانەھۇ.» ئۇنداق بولسا ئەمدى روزاڭ بۇزۇلۇپ كېتىپتۇ. بۇزۇلۇپ كەتكەندىن كېيىن ئۇندا قازاسى قىلىڭلار. بىر كۈننى، يەنە بىر كۈننى شۇ بۇزغان روزىنىڭكى ئورنىغا. مانا بۇزغان روزىنىڭكى ئورنىغا يەنە بىر كۈننى قازاسىنى چۇ قىلىۋېتىڭلار دېدى، دەيدۇ. ئەمدى بىز مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ نەپلى روزىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئاشۇنداق بىر سەۋەب بىلەن، مەسىلەن، زىياپەت ياكى ئاشۇنداق دەۋەت ياكى ئىشتىھاسى بەك تۇتۇپ كېتىپتۇ، مەسىلەن، ھەدىستە. قارىسا ھەر يېمەك شۇنداق ئوخشاپ كەتكەن يېمەكلەر بار. ئۇ چاغدا ئۆزى مەن روزا تۇتتۇم دەپ قاراپ قالسا بولمايدۇ، ئەمدى نەپسى تاقىلداپ تۇرغاندىن كېيىن. ئاشۇنداق قىلىۋاتقان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئۇنى بۇزۇپ، ئۇنىڭكى ئورنىغا يەنە بىر كۈننىڭكى ئۆزىنى قازاسىچۇ قىلىشچۇ كېرەك. بىز ھەنىپىي مەزھەپتە مۇشۇنىچۇ دەيمىز. چۈنكى ھەر روزىنىڭكى ئۆزى تۇتۇشنىڭكى ئالدىدا نەپلە. نەپلىدۇ زادى. يەنى ھەر قانداق بىر نەپلە ئىبادەت قىلىشتىن بۇرۇن نەپلە. ئۇنى قىلسىمۇ مەيلى، قىلمىسىمۇ مەيلى. ئەمما شۇ ئىختىيارىي بولغان نەرسىنى ئۇ ئادەم شۇنداقلا گەدىنىگە ئېلىپ شۇنداق قىلدىمۇ، گەدەگە مىندى، ئۇ چاغدا ۋاجىپ بولۇپ كەتتى. شۇڭا نەپلى ئىبادەت بولسۇن، قانداق بىر ئىبادەت بولسۇن، ئۇنى بۇزۇشقا بولمايدۇ. ئەمما ئۇنى سىز قىلىشتىن بۇرۇن نەپلى بولۇپ، ئۇ قىلمىسىڭىزمۇ مەيلى ئىدى. ئەمما قىلىپ بولغاندىن كېيىن ئۇ نەپلى ئىبادەتنى يا نەپلى ئىشلارنىڭكى ئۆزىنى قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ بۇزۇش قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. ئەگەر بۇزۇپ تارتىپ قالسا، ئۇنىڭ قازاسىنىچۇ قىلىدۇ. بىز ئەمدى مۇشۇ ئۇسۇلغا ئاساسەنچۇ، مۇشۇنداقچۇ دەيمىز ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى ۋە زىكىر قىلدى بىر جامائەت ھاپىزلاردىن. بۇ رىۋايەت قىلدى بۇلار زۆھرى، زۆھرى ئائىشىدىن مۇرسەل بولغان ھالەتتە. لېكىن، يەنى ئائىشەمدىن مۇرسەل زىكىر قىپتۇ. زىكىر قىلمىدىلار بۇ جامائەت، بۇ ھەدىستە ئۇرۋە دېگەن گەپنى زىكىر قىلماپتۇ. مانا ئۇرۋە دېگەن گەپنى زىكىر قىلماي، ئارىلىقتا شۇ ھېلىقى زۆھرى ئائىشىدىن رىۋايەت قىلدى دەپتۇ. ئەمدى زۆھرى بىلەن، ئىمام زۆھرى بىلەن ئائىشەمنىڭكى ئوتتۇرىسىدا بىر ئەسىر بار. چۈنكى ئۇ ئىمام زۆھرى ئائىشەمنى كۆرمىگەن. ھەم ئۇ مۇلاقاتمۇچۇ بولمىغان. ئانداق بولغاندىن كېيىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مانا ئۇرۋە بار. مانا ئۇرۋە بولغاندىن كېيىن ئۇرۋىدىن قىلمايدۇ زۆھرى رەھمەتۇللا ئەلەيھ. ئائىشە مۇشۇنداق دېگەنتى دېگەندىن كېيىن بۇ مۇرسەل بولىدۇ دېمەكچى. يەنى بۇ، ئەمدى بۇ كىتابنىڭكى ئۆزى يازغان ئادەمنىڭكى ئۆزى بۇ شاپىي مەزھەپنى ئاساس نېمە قىلىدىغان، يەنى بۇ ئادەمنىڭ كۆز قارىشىچە نەپلى ئىبادەت بۇزۇۋالسا قازاسى قىلمايدۇ دېگەن كۆز قاراشتا. ئانداق بولغاندىكىن شۇ ھەدىسقا مۇشۇنداقچۇ دېۋاتىدۇ. ئەمما بىز نېمە دەيمىز؟ مۇشۇ ھەدىس مۇرسەل بولسۇن، بىزگە ھۆججەت. يەنى باشقا ئالىملار ھۆججەت، يەنى مۇرسەل ئەمەس دەيدۇ بۇ نېمىدە. بۇ ئەمدى. ئۇممۇ ئۇمارە بىنتى كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن كىردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇممۇ ئۇمارىنىڭكى قېشىغا. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ كىردى. كىرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن قىچىدى. شۇ ئۇممۇ ئۇمارە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن بىر يېمەك قىچىدى. يەنى ئۆزىنىڭكى قۇلىغا، ھەي، يېمەك ئەكېلىڭلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ، دەپ بىر يېمەكنى نېمە قىلدى؟ قىچىدى. قىچىغاندىن كېيىن بۇ ئايال، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەكىپ بولغاندىن كېيىن ئۇ ئايالغا، كۇلى، سىز يەڭ، دېدى. دېگەندىن كېيىن بۇ ئايال دېدى، جەزمەن مەن روزا تۇتقۇچى. مەن روزا تۇتقان، مەن يېمەيمەن، دەپتۇ. قارىغان چاغدا سىزمۇ يەڭ دېگەن گەپتە ئەمدى. مەنمۇ يەيمەن، سىزمۇ يەڭ. ھا، ئايال قالاپ تۇرغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن روزا تۇتقان ئادەم قاچانكى يېيىلسە، شۇ روزا تۇتقان ئادەمنىڭ قېشىدا بىر يېمەك يېيىلىپتۇ. ھا، روزا تۇتقان ئادەم يېمەيدۇ ئەمدى. يېمىگەندىكى شۇنىڭ بىلەن دۇرۇت يوللايدۇ شۇ يېمەك يېمىگەن، نەپلى روزا تۇتۇپ يېمەك يېمىگەن، روزا بۇزمىغان ئادەمگە پەرىشتىلەر نېمە قىپتۇ؟ دۇئا قىپ تۇرىدۇ. ئاللاھۇممەغفىر لەھۇ، ئاللاھۇممەغفىر لەھا، ۋەئفۇ ئەنھا ۋەرھەمھا دېگەن مۇشۇ ئاش ئادەمگە لايىق بولغان دۇئانى چۇ قىپ تۇرىدۇ. ھەتتاكى بۇ يېمەك يېگەن ئىنسانلار نېمە قىلغاي؟ بوشانغاي. مانا ئاشۇ ئەتراپىدا يېمەك يەۋاتقان قالغانلار تۈگەتكەن قەدەر، ئاشۇ روزىنى تۇتتۇم دەپ يېمەك يېمەي، ئۆزىنىڭ نەپسىنى سىقىپ، تىزگىنلەپ، ئاشۇنداق يېگۈسى كەلسىمۇ، ئاشۇنداق تۇرغانلىقىنىڭ ئۆزىدىن پەرىشتەنىڭكى دۇئاسىغا نائىل بولۇپ، ئاشۇ يېمەك تۈگىگەن قەدەر دۇئا قىلىپ تۇرىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن ئەڭ ياخشىسى نېمە قىلماسلىق؟ مانا رامىزاننى روزىسىنىچۇ نېمە قىلماسلىق، بۇ چاغنىڭ ئۆزىدە نەپلى روزىنى بۇزماسلىق دەيدۇ ئەمدى. بۇ بىر نېمە ئۇ؟ رىۋايەت ئەمدى. مانا بۇ ئىمام بايھەقى شۇئەبىل ئىماندا نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمما ئەسلى بۇزماسلىق، بۇزماسلىق بولغان بولغاندىكىن، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاشۇنداق بىر زۆرۈر، ئاشۇنداق بىر ئىش بولۇپ قېپتۇ، دەۋەت، چۈنكى ۋاجىپ، دەۋەتنىڭكى ئىجابەت قىلىپ ئۇ يەردە نېمە قىلىش ياكى بولمىسا زىياپەت ياكى بولمىسا مۇشۇنداق بىر ئىشلار بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە روزىنى بۇزۇشچۇ كېرەك. بۇنى رۇخسەت. ئەمما رۇخسەت بولغاندىكىن ئۇ يەرگە بېرىپ يېمەي، مانا ئاشۇنداق قىلسا تېخىمۇ ئۇمۇ نېمە؟ ياخشى. ئەمما ئۇنى بۇزۇۋاتسا، ئەنە قازاسىنىچۇ قىلىدۇ. بابۇ لەيلەتىل قەدر. بۇ لەيلەتۇل قەدىرنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بىز كىتابى ساۋمنى كېتىپ، شۇ كىتابنى ئوقۇۋاتىمىز. شۇ كىتابنىڭكى تەھتىدە بىر قانچە باب بولدى. ئەمدى ئۇ باب مەزمۇن روزىغا ئالاقىدار بولغان، يەنى پەرز روزا، نەپلى روزا، ئاي كۆرۈش، قانداقسى بۇزۇلىدۇ، قانداقسى بۇزۇلمايدۇ، بۇزۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىش كېرەك دېگەن مەزمۇندىكى ھەدىسلەر ھەر بىر باب قويۇش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىسنى ئەكېلىش ئارقىلىق بۇ نېمە قىلدى؟ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ئەمدى شۇ رامىزان ناھايىتى كاتتا ئاي بولغان بولغاندىن كېيىن، رامىزاننىڭكى ئۇلۇغ بولۇشى، مانا شۇ قۇرئانى كەرىم چۈشكەن ئاينىڭكى سەۋەبىدىن نېمە بولغان؟ ئۇلۇغچۇ بولغان، بۇ بىر. ئىككىنچىدىن، بۇ رامىزان ئاينىڭكى ئىچىدە ناھايىتى ئۇلۇغ بىر نېمە بار؟ كېچە بار. لەيلەتۇل قەدىر دەيدۇ. ھەم ئۇ نېمە؟ لەيلەتۇل مۇبارەكە دەپ ئاتىلىدۇ قۇرئانى كەرىمدە. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئېتىبارى بىلەن لەيلەتۇل قەدىرنىڭكى ئۈستىدىكى ھەدىسنى مانا كىتابۇ ساۋم دېگەن كىتابنىڭ ئىچىگە كىرگۈزۈپ دېيىشنىڭكى سەۋەبىچۇ شۇ. چۈنكى بۇ لەيلەتۇل قەدىر كۆپىنچە ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە، ھەم جىق ھەدىسنىڭكى دېيىشىچە بۇ رامىزاننىڭكى ئىچىدە بولىدىغان ئىش. لەيلەتۇل قەدىر. بۇ، بولۇپمۇ ئاشۇ رامىزاندىكى ئاخىرقى 10دىن كېيىن تاغ كۈنلەردە دەيدۇ. بەزى ئۆلىمالار ياق، رامىزاننىڭ ھەممە يېرى دەيدۇ. بەزىلەر ياق، ئاشۇ 20، مۇشۇ 12 ئاينىڭ ئىچىدە مەلۇم بىر كۈنلەردە دېگەن، مۇشۇنداق كۆز قاراش بار. بۇ ناھايىتى جىق كۆز قاراش. بۇنىڭكى ھەممىسىنىڭ ئۇنداق دېيىشى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قىلغان رىۋايەتكە ئاساسەن دەيدۇ. ئەمدى لەيلەتۇل قەدىر دېگەن نېمە؟ لەيلەت دېگەن نېمە؟ كېچە دېگەن گەپ. ئەل قەدىرچۇ؟ قەدىر دېگەن گەپنىڭكى ئۆزى ئەل قەدىر. دالنىڭكى ساكىنى بىلەن ئەل قەدىر دېسەكمۇ بولىدۇ. ياكى دالنىڭكى پېشى بىلەن، يەنى، لا زىبەر بىلەن لەيلەتۇل قەدەر دېسەكمۇ ئۇ نېمە ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ھەر ئىككىلى ئوقۇش جەھەتتە. شۇڭا لەيلەتۇل قەدىر، لەيلەتۇل قەدەر دەيدۇ. ئەمما كۆپىنچە ۋاقىت لەيلەتۇل قەدىر دەپ ساكىن ئوقۇلۇش مانا نېمە بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئاينىڭكى ئۆزى 1000 ئايدىن، بۇ بىر كېچە، ئاي، بىر كېچىنىڭكى ئۆزى 1000 ئايدىن، يەنى 80 نەچچە يىلدىن كېچىچە بۇ ئادەم 24 سائەت ئىبادەت قىلسىمۇ، ئاي، بىر كېچە شۇ لەيلەتۇل قەدىر ئۇچقۇشۇپ قالسا، مانا مۇۋاپىق كېلىپ قالسا، مۇۋەپپەق بولۇپ قالسا، ئاللا مۇۋەپپەق قىلسا، مانا ئاشۇ ۋاقىتتا قىلغان ئىبادەت 80 نەچچە يىل، يەنى 1000 ئايدىن جىق ئاشۇنداق ئىبادەت قىلغانلىقنىڭكى نېمىسى ئالىدىغان گەپ؟ ساۋابىنى. بىر ئادەمنىڭ بىر ئۆمۈر قىلغان ساۋابىنى ئاشۇ كېچىدە ئېلىۋالىدىغان گەپ. مانا مۇشۇنداق نېمە كېچە ئۇ؟ كاتتا ئۇلۇغ كېچە. ئەمدى لەيلەتۇل قەدىر دېگەندىن كېيىن قەدىرلىك كېچە. قەدىرلىك كېچە، ئۇلۇغ كېچە، شەرەپلىك كېچە دېگەن مۇشۇ مەنىسىچۇ بار. ئەمدى ئۇلۇغ كېچە، شەرەپ كېچە، كاتتا كېچە دېگەنلىكنىڭكى ئۆزى، چۈنكى بۇ كېچىنىڭكى ئۆزىدە، مانا ئاللا تائالا مۇشۇ مەۋجۇداتنى ياراتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇ مەۋجۇداتنى يارىتىشتىن بۇرۇن بۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئاللىماقاچان نېمە قىلىپ بولغان، ئۇنى بەكىتىپ بولغان. بۇ بىر. ئىككىنچىسى ئاندىن كېيىن ئاللا تائالا، ئىككىنچىسى شۇ قازادىن، شۇ بەكىتىپ بولغان يەرنىڭكى ئۆزىدىن ھەر يىلى، مانا ھەر يىلى ئەمدى ئايەت ئومۇميۈزلۈك قىلىپ بولغاندىن كېيىن شۇ نەرسىنى ئەمدى ئېلىپ ئىجرائاتى ئۈچۈن، مانا مۇشۇ ئىجرائات ئۈچۈن مۇشۇ بىرىنچى قات ئاسمانغا نېمە قىلىش ئارقىلىق پەرىشتەگە يەتكۈزۈش ئۈچۈن مانا لەۋھۇل مەھپۇز. مانا ئاشۇ يەرگە نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئېلىپ كېلىدۇ. بۇ ئىككىنچى قازا. ئىككىنچى بەكىتىش بولىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن شۇ ئىشلارنىڭكى، شۇ لەيلەتۇل قەدىرنىڭكى ئۆزىدە مانا بىر يىللىق بولىدىغان، كېلەر يىل ئاشۇ، شۇ لەيلەتۇل قەدىر كېچىسى بولىدىغان ئاشۇ ۋاقىتقىچىلىك پۈتۈن ئىشلارنىڭكى، نېمە-نېمە ئىشلار بولىدۇ، نېمە ئىش بولمايدۇ دېگەندەك ئىشلارنىڭكى ئۆزى مانا ئۇ يەردىچۇ بەكىتىلىدۇ. ئەمدى بۇ بەكىتىلىدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، بۇ يەردە ئۇلۇغلۇق كېچە ئەمەس. قەدىرنىڭكى يەنە بىر مەنىسى بار، ئۆلچەيدىغان كېچە دەپ. بۇنىڭدا چىقىدۇ ئۇ گەپ. ئەمدى ئۇلۇغ كېچىنىڭكى ئۆزى، مانا مۇشۇ كېچىنىڭ ئۆزىدە ناھايىتى كاتتا جىق ئىشلار بولغان. جىق ئىشلار بولغان بولغاندىكىن، شۇڭا بۇ كېچىنىڭكى ئۆزىنى، مانا بىر ئادەم ئاشۇ كېچىدە ئىبادەت قىلسا، ناھايىتى 1000 ئايدىن جىق ئىبادەت قىلغان ئوخشاش بولغان بولىدۇ. مانا پەرىشتىلەر چۈشىدۇ. مانا ئاشۇنداق ئۇلۇغ كېچە بولغاندىكىن، ئۇلۇغ كېچە ئېتىبارى بىلەن بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ قەدىرلىك كېچە، ئۇلۇغ كېچە، كاتتا كېچە دېگەن مەنىنىچۇ بىلدۈرىدۇ. ھەم ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ كېچىدە مانا ئىبادەت قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەم قەدىرلىك ئادەم بولىدۇ، ئۇلۇغ ئادەم بولىدۇ، ناھايىتى ئوبدان ئادەم بولىدۇ، كاتتا ساۋاب ئالغان ئادەم بولىدۇ. بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن يەنە ئۇلۇغ كېچە، يەنى ئۇلۇغلايدىغان كېچە، ئۇلۇغ بولىدىغان كېچە دېگەن نېمىدە ئۇ مەنىدە. ئەمدى يەنە بىر مەنە بار، ئۆلچەپ، قەدەرە يەقدىرۇ دېگەن گەپ، ئۆلچەپ، ئۆلچەڭلار دېگەن گەپ. يەنى ئۆلچەپ ئۇنى مېتىرلاپ، مانا مۇشۇنداقچۇ بەكىتىڭلار دېگەن مەنىچۇ تەقدىر. مانا قەددەرە يۇقەددىرۇ، ئۆلچەپ بەكەتتى دېگەن گەپ. ئاندىن بولغاندىن كېيىن قەدەرە يەقدىرۇ، قەدەرە يەقدۇرۇ دەپ مۇشۇنداق كېلىدۇ. كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئاندىن بۇنى ئۆلچەپ بەكىتىدىغان نېمە نەرسە دېگەن گەپ. بۇ لەيلەتۇل قەدىر دېگەن گەپ ئۆلچەپ بەكىتىدىغان كېچە دېگەن گەپ. يەنە ئۇ يەردە دېگىنىمىزدەك، مانا ئىككى خىل بولۇپ، شۇنىڭدىن ئەمدى ئاشۇ مەركەزدىن چوڭىدىن ئالغان ۋاقىتتا ھەر يىللىق ئىش، نېمىنىڭكى ئۆزىنى بولىدىغان ئىش، قايس بولىدۇ، قايس بولمايدۇ، نېمە ئىش بولىدۇ. مانا مۇشۇنى ئاشۇ كېچىنىڭكى ئۆزىدە مانا ئىجرائات ئۈچۈن قانداق قىلغان گەپ، ئاشۇ كېچىنىڭكى ئۆزىدە ئىككى مۇشۇ بىرىنچى قات ئاسماندىكى نېمىسىگە پەرىشتە چۈشۈرىدۇ. يەنى بۇ لەۋھۇل مەھپۇز. چۈشۈرگەندىكىن شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئۇ پەرىشتىلەر ئاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يەردە توختىتىپ، مەركەزدىن ئالغاندىن كېيىن، شۇ يەردە ئاندىن كېيىن ما ئىش بولىدىكەن، ھە، ما ئىش بولىدىكەن، ئا ئىش بولىدىكەن، ما ئىش بولىدىكەن، ئا يەرگە قاراپ، بۇ كىتابقا قاراپ، ئۇنىڭدىن كېيىن شۇ يىلنىڭكى ئۆزىدە، مانا مۇشۇ يەر شارىدا بولغان مۇھىم ئىشلارنىڭكى ئۆزىنى مانا بەكىتىدۇ. مانا مانداق بولىدۇ، ئايا ئانداق بولىدۇ، مۇستەملىكە بولىدۇ، ما خار بولىدۇ، ما نېمە بولىدۇ، ماۋۇ نېمە بولىدۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىسى ئوخشاش شۇ بەكىتىلىدۇ. ئاشۇنداق بەكەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئا مىللەت مۇستەملىكە بولىدۇ، ما خار بولىدۇ، ما ئۆلىدۇ، ما تىرىلىدۇ، ما ئادەم رىزقى ئانداق بولىدۇ، مانداق بولىدۇ دېگەن، ما ئادەم ئاياغ بار، ماياغ بار، ھەممە نەرسە شۇ كېچىنىڭ ئۆزىدە نېمە قىلىدىغان گەپ، مانا ئۆلچەپ بەكىتىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە دەيمىز بۇنى؟ ئۆلچەپ بەكىتىدىغان نېمە كۈن ئۇ؟ مانا كېچە دېگەن گەپ. مانا مۇشۇنداق نېمىسى بار، مەنىسىچۇ بار. ئەمدى مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن، ئەمدى بىز نېمە قىلىمىز؟ شۇ كېچىنىڭ ئۆزى ناھايىتى ئىبادەت بىلەن، ياخشى ئىش بىلەن مۇشۇنداق ئۆتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىز شۇنىڭغا توغرا كېلىپ قالساق، بۇ ئادەم ئىبادەت قىلىۋاتىدۇ دەپ پەرىشتە يەتكۈزۈپ تۇرغاندىن كېيىن، ھە، بۇ ئادەمنىڭ ئىشى بۇنىڭدىن كېيىن ئاشۇ ناھايىتى ياخشى بولىدۇ دەپ بىراقلا قىلىۋاتسا، شۇنىڭغا قارىتا، ئاندىن كېيىن بىزگە ناھايىتى ياخشى بولغان گەپ. شۇڭا لەيلىتۇل قەدىر نېمە بولىدۇ؟ ناھايىتى ئۇلۇغچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى لەيلەتۇل قەدىرنىڭكى ئۆزى قاچان بولىدۇ، قايسى كېچە بولىدۇ، قايسى ئاي بولىدۇ دېگەنلىكىدە ناھايىتى جىق ئىختىلاپ بار. مۇشۇ 20 نەچچە خىل سۆز بار دەيدۇ، يەنى 40 نەچچە خىل سەلەپلەردە رىۋايەت قىلىنغان. بەزىلەر دەيدۇ، شۇ شابان دەيدۇ، شاباننىڭكى 15ى. يەنە بىرسى رەجەبنىڭ دەيدۇ، يەنە بىرسى پالانىڭ دەيدۇ. يەنە بىرسى كۆپ رامزاننىڭكى بېشىدا دەيدۇ، بەزىلەر ئوتتۇرا دەيدۇ، بەزىلەر ئاخىرىدا دەيدۇ، بەزىلەر 25 دەيدۇ، بەزىلەر 29 دەيدۇ، بەزىلىرى مانا 27 دەيدۇ، بەزىلەر 21 دەيدۇ، بەزىسى 17 دەيدۇ. مانا مۇشۇنداق دېيىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۈچۈن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قىلغان رىۋايەتكە ئاساسەن سەلەپلەردىن مۇشۇنداق كۆز قاراشچۇ بار. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كۆپىنچە ھەدىسلىرىنىڭكى ئۆزىدە رامزاننىڭكى 27 كېچىسى بولىدىغانلىقى. بۇ نېمە؟ جىق رىۋايەت بار. بۇ ھەم سەھىھ رىۋايەت. شۇڭا 27 كېچىنىڭكى ئۆزى مانا قەدىر كېچىسى بولىدۇ دېگەنلىكى سەۋەبىچۇ شۇ. بولمىسا ئۇ مۇئەييەن ئۇ كېچە ئەمەس. ئەمدى بۇ بۇنداق نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ دېسە، بۇنى نېمە ئۈچۈن ئىنسانلاردىن يوشۇرىدۇ دېسە، چۈنكى ئىنسانلار ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر يوشۇرماي دەپ قويسا، شۇ كۈنى قىلىۋېلىپ باشقا كۈنى تاشلىۋاتىدىغان گەپ. ئەسلى ئىبادەت قىلىشى داۋاملىق ئاللاغا ئىبادەت قىلىپ، يېڭىدىن يېڭىدىن داۋاملىق ئاشۇ ھالەتچۇ بولۇش كېرەك. ئەسلى مەن مۇئمىن، مۇسلىم دېگەن بولغاندىكىن، ئىنساننىڭ ئەسلى تەبىئىتىدە مۇشۇنداق سۇسلىشىش، مۇشۇنداق بىر بوشاش ئەھۋال بولغاندىكىن، شۇڭا مۇشۇنداق نەرسىنى قىلىش ئارقىلىق ئىنسانلارنى ئىبادەتكە نېمە قىلىش، قىزىقتۇرۇش. يەنى بۇ. شۇڭا بۇ لەيلەتۇل قەدىرنىڭكى سىر بولۇشقا سەۋەبىچۇ شۇ. ئەمدى ئائىشەدىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئىزدەڭلار سىلەر، مانا تەلەپ قىلىڭلار سىلەر قەدىر كېچىسىنى ۋىتىردا، ئاخىرقى 10ىدا رامزاندىن. يەنى رامزاننىڭكى ئاخىرقى 10ىنىڭكى تاغ كېچىسىدە قەدىر كېچىسى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىزدەڭلار. يەنى 20دىن كېيىن 21، 23، 25، 27، 29. مانا مۇشۇ كېچىنىڭكى ئۆزى نېمە قىلىڭ، لەيلەتۇل قەدىر بولىدۇ دەپ، مانا مۇشۇنداق شۇ ئىزدىسەڭلار بولىدۇ، شۇ كېچىلەردە ئۆتىدۇ، بولىدۇ دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر. جەزمەن بىر نەچچە كىشىلەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرىدىن بولغان بىر نەچچە كىشىلەرگە كەلسەك، مانا كۆرسىتىلدى ئۇلارغا لەيلەتۇل قەدىر كېچىسى ئۇيقۇدا، ئاخىرقى يەتتىسىدە. رامزاننىڭكى ئاخىرقى مانا يەتتە كۈندە نېمە قىپتۇ؟ ئۇلارغا چۈشىدە كۆرسىتىلىپتۇ. ئاخىرقى يەتتە كېچىسى. يەنى 23تىن كېيىن، يەنى تاغ يوق بۇنىڭدا. يەنى 23تىن كېيىنكى كېچىلەردە مانا نېمە قىپتۇ؟ بەزى ئەسھابلارنىڭ رۇياسىدا بۇنى كۆرۈپتۇ چۈشىدە. شۇ دېگەنلىك پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەرا رۇياكۇم. مەن كۆرىمەن سىلىنىڭ چۈشۈڭنى جەزمەن مۇۋاپىق كېپتۇ، ئاخىرقى يەتتىسىگە مانا مۇۋاپىق كېپتۇ، دېدى. ئەمدى بۇنى ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا نېمە قىلىپ تۇرۇپ دەپ بېرىپتۇ. دەپ بەرگەندىن كېيىن، ھە، ئۇنداق بولسا شۇ لەيلەتۇل قەدىرنىڭكى قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ يىل شۇ رامزاننىڭكى ئاخىرقى يەتتىسىگە، يەتتىدىكى كېچىگە مانا مۇۋاپىق كېپتۇ. يەنى شۇ كېچە بولدى دېمەپتۇ، دېمىدى يەنى. شۇنىڭ مۇۋاپىق كېلىپ كەپتۇ، دېدى ئەمدى. ئىزدەپ نېمە قىلغاندىن كېيىن. پەس بىر كېچىكى بىر ئادەمكى مانا نېمە قىلسا، مانا مۇتەھەررى قىلسا. بىر ئادەمكى بولسا شۇ لەيلەتۇل قەدىرنى تەلەپ قىلغۇچى. مانا مۇشۇنداق ئىزدىگۈچى بولسا، پەس ئۇ كېچە، ئۇ لەيلەتۇل قەدرىنىڭكى ئۆزىنى مەن ئاخىرقى يەتتىدە نېمە قىلسۇن؟ ئىزدىسۇن. ئاخىرقى يەتتىدە مەن ئىزدىسۇن دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئاۋۋالدىكى بۇ ھەدىسكە ئاساسەن، مانا ئاخىرقى 10نىڭكى جۈپ تاغ كېچىلىرى ئەمەس، ئاخىرقى يەتتە كېچىسى رەمزاننىڭكى. مانا قايسى كېچە بولىدىغانلىقى ئەمەس. مانا مۇشۇ يەردە تەلەپ قىلسۇن دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بۇنىڭدىمۇ ئاساسەن يەنە رەمزاننىڭكى ئاخىرىدا ئۆتىدىغانلىقى، بولىدىغانلىقى بۇ ئېنىق. ئەمدى بىزنىڭكى رايونلىرىمىزدا شىۋىر قەدىر كېچىسى ئۆتۈپتۇ، بوپتۇ دەيدۇ. بۇ شىۋىر قەدىر كېچىسى ئۆتىدىغان، بولىدىغان بىر نەرسە ئەمەس. يەنى شۇ كېچىنىڭكى ئاشۇ ھېلىقى ئىنسانلارنىڭكى، يەنى مۇشۇ مەۋجۇدات ئالىمىدىكى نەرسىلەرنىڭكى شۇ ئەجەل، بىر نەرسىگە بەكىتىدىغان شۇ يىل. شۇ يىل شۇ ۋاقىتتا بوپ قالىدۇ. مۇنداق ئۆتىدىغان نەرسە شۇ ئەمەس. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: تەلەپ قىلىڭلار سىلەر بۇ لەيلەتۇل قەدىرنى، يەنى شىۋىر قەدىر كېچىسىنى ئاخىرقى 10ىدا رامزاندا. يەنى لەيلەتۇل قەدىرنى. نەدە؟ توققۇزىنچى كۈندىكى باقى قېلىپ قالدى. يەنى توققۇزىنچى 21. يەتتىنچى كۈندىكى باقى قېلىپ قالدى قانچە؟ يەتتىنچى كۈن 23. بەشىنچىدىكى قېلىپ قالدى بەشىنچى، يەنى 25-كېچە. مانا مۇشۇ كۈنلەردە نېمە قىلىڭلار؟ مانا تەلەپ قىلىڭلار دەپ، مانا ما ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قىلغان رىۋايەتتە پەيغەمبەر مۇشۇنداق دەپتۇ. ئەمدى 27، 25تىكى 20، ھېلىقى 25-ىنچى قېلىپ قالدى دېگەن گەپ. مانا بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى 27، 29 يوق مانا ئەمدى. مۇشۇنداق. بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان. ئەبى سەئىد خۇدرىي رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېتىكاپ قىلدى. مانا رامىزاننىڭكى ئەۋۋالقى 10ىدا ئېتىكاپچۇ قىلدى. ئاندىن كېيىن ئېتىكاپ قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىدىكى، يەنە بىر يىلى ئوتتۇرىدىكى 10ىدا قۇببەتۇن تۈركىيەتۇن. مانا تۈركىي بىر نېمىدە، گۇمبازىنىڭكى ئىچىدە. مانا تۈركىي گۇمبازى دەپ ئاتىلىدىغان ئاشۇنداق بىر نېمە باركەن، گۇمبازىچۇ باركەن. مانا گۇمبازى بولغاندىن كېيىن شۇ مەدىنەمدىكى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، ياسالغان نېمە ئىكەن ئۇ، بىر گۇمباز ئىكەن. شۇنىڭكى ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېتىكاپچۇ قىپتۇ. ئەمدى مەسچىتنىڭكى ئىچىدە ئېتىكاپ قىلىدىغان نەرسىنىڭكى ئۆزى، مانا ئاشۇنداق ئايرىم گۇمبازىدەك مانا بىر نەرسىچۇ بولۇشچۇ كېرەك ئەمدى. بۇ نەرسىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈردى ئەمدى. ئاندىن كېيىن چىقاردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى بېشىنى. ئاش گۇمبازنىڭ ئىچىدە نېمە قىلدى؟ چىقاردى. چىقىرىپ، ئاندىن كېيىن دېدىكى، ئاندىن كېيىن دېدىكى، جەزمەن مەن ئېتىكاپ قىلدىم ئەۋۋالقى 10ىدا. ھالىدىكى تەلەپ قىلىمەن ما كېچىنى، يەنى لەيلەتۇل قەدىر كېچىسىنى، ئۇ بولمىدى. ئاندىن كېيىن ئېتىكاپ قىلدىم ئوتتۇرىدا، يەنى ئىككىنچى يىلنىڭ رامىزانىدا. ئاندىن كېيىن كەلتۈرۈلدۈم مەن، يەنى چۈشۈمدە دەيدۇ. پەس دېيىلدى، مەن ئۈچۈن، يەنى چۈشۈمدىكى، ھېلىقى چۈش كۆرگەن نەرسىكى، جەزمەن بۇ لەيلەتۇل قەدىر ئاخىرقى 10ىدا دەپ، ماڭا شۇ چۈشۈمدە ھېلىقى پەرىشتە تەرىپىدىن شۇنىڭ ئۈچۈن ئۇقتۇرۇلدى. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى ئېتىكاپ قىلسا، ئۇ ئادەم مەن بىلەن پەس ئېتىكاپ قىلسۇن، رامىزاننىڭكى ئاخىرقى 10ىدا. مۇشۇنداق ئېتىكاپ قىلسۇن. پەس جەزمەن كۆرسىتىم مەن، كۆرسىتىلدىم مەن مۇشۇ كېچە. مەن مۇشۇ كېچە مەن چۈشچۇ كۆرسىتىلدىم، چۈشۈمدە كۆردۈم. ئاندىن كېيىن مەن بۇنى ئۇنتۇلدۇردۇم. ئاللا مېنى ئۇنتۇلدۇرۇۋەتتى. ئەمما مەن كۆرگەن، ئۇنى تاپقان. ئەمما ئەتىگەندە قوپۇپ، مەن دەپ بېرەي دېسەم، مەن ئۇنتۇلۇپ قېپتىمەن. ئاللا مۇشۇنداق قىلدى دەيدۇ. ئەمدى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغاندىن كېيىن ئۆزى تاللىغان، ئۆزى پەيغەمبەر بولغاندىن كېيىن بۇنى دەپ بەرگەن، ئۇقتۇرغان گەپ. ئەمدى ۋەھىينىڭكى ئۆزىمۇ بار. چۈشنىڭ ئۆزىمۇ ۋەھىي بولىدۇ. ئەمدى كېيىن ئەمدى بۇنى، بۇ ئۇنتۇلۇپ قالغان ئىش بار، ئەمدى ئەتىسى قوپۇپ دەپ بېرەي دېگەن ۋاقىت ئۆزىدە. بۇ ئۇنتۇلۇپ قالدىم دەيدۇ. ۋە جەزمەن ئەمدى بۇ ئالامەتنى دەۋاتىدۇ چۈشىدە. ۋە جەزمەن مەن كۆرۈپتىمەن، مېنى مەن سەجدە قىلىۋاتقاندەك، سەجدە قىلىۋاتقاندەك مەن، مانا سۇ ۋە لايدا شۇ لەيلەتۇل قەدىرنىڭكى تاڭ ئاتقان كېچىسىدى. مەن مۇشۇنداقچۇ كۆرۈپتىمەن. مەن لەيلەتۇل قەدىرنى كۆرۈپ، ئەتىسى تاڭ ئېتىپتۇ دېگۈدەك مەن شۇنىڭ بىلەن لاي بىلەن سۇ مۇشۇنداق ئارىلاش ئاشۇنداق سەيدە قېتىپتىمەن. ئانداق بولغاندىن كېيىن تەلەپ قىلىڭلار سىلەر، ئىزدەڭلار بۇ لەيلەتۇل قەدىر كېچىسىنى ئاخىرقى 10ىدا ۋە تەلەپ قىلىڭلار سىلەر، يەنى ئىزدەڭلار شۇ لەيلەتۇل قەدىرنى ھەر تاغ كېچىدە. ئاخىرقى 10نىڭكى ھەر تاغ كېچىسىدە نېمە قىلىڭلار، تەلەپ قىلىڭلار، ئاشۇ كۈن بولۇپ قېلىشى مۇمكىن، دېدى. دېدى بۇ نېمە؟ ئەبى سەئىدىل خۇدرى. شۇنىڭ بىلەن ئاسمان شۇ كېچىسى نېمە قىلدى؟ يامغۇرچۇ ياغقانتى. راست، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ گەپنى دەپ بەرگەن ۋاقىتتا يامغۇر يېغىپ كەتكەنتى دەيدۇ. ۋە بۆرتى مەسچىت ئەرشنىڭ ئۈستىگە ئىدى. يەنى ئەرش دېگەن ساتما. يەنى مۇشۇ قالىق. قالىقنىڭ ئۈستىگە ئىدى. يەنى قالىقكى ئۇ ھېلىقى مەسچىتنىڭكى ھېلىقى رەسمىي، تۆپىگە توپ تاشلاپ، مۇنداق سۇ ئۆتۈپ كەتمىسۇن دېگۈدەك، ئىككى تەرەپ ئۆتمىسۇن دەپ، يا مۇنداق، يا قېلىن بىر نەرسە قىلماي، ساتمىدەكلا، مۇشۇنداق بىر نەرسە يەپلا، قومىنىڭكى دەرەخ يوپۇرماق قۇپلۇق قىلىپ قويغان. مانا مۇشۇنداق ئىدى. ئاندىن كېيىن مەسچىتنىڭكى ئۆزى شۇنىڭ بىلەن نېمە بولدى؟ سۇ تولۇپ كەتتى. يەنى مەسچىتكە سۇچۇ كىرىپچۇ كەتتى. مانا مۇشۇنداقچۇ بوپ كەتتى دەيدۇ ئەمدى. بوپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن مەن كۆردۈم، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىككى يۈزى، ئىككى كۆزىنى ۋە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى پېشانىسىنىڭكى يۈزىنى بىر سۇ بىلەن لاينىڭكى مەن ئىزىنى كۆردۈم. 21-كېچىنىڭكى ئەتىگەنلىكى. پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشىدە كۆرگەن نەرسىنىڭ ئۆزىنى مەن ئەمەلىيەتتە ساھابە مۇشۇنىڭكى تەسىرىنى كۆرگەن گەپ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، قانچىنچى كېچە ئىكەن؟ مانا شۇ ئاخىرقى 10 ئىكەن. ئاخىرقى 10 رامىزاننىڭكى. مانا مۇشۇ يەردە تەلەپ قىلساقچۇ بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىڭدا كۆرۈنۈپتۇ. ئەمما قايسى كېچىلىكىنى ئۇنتۇلۇپ كەتتى ئەمدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشۈمدە مۇشۇنداق سەيدە قىلغانتىم، لاي سۇغا دەپتىكەن. ئەمەلىيەتتە شۇ، مۇ ھېلىقى ئەبى سەئىد دەيدۇ. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈنى مەن قارىسام راست پېشانىسىدە سۇ بىلەن بىر لاينى كۆردۈم دەيدۇ ئەمدى. يەنە بىر، بۇ ھەدىس مۇتتەپەقۇن ئەلەيھ مەنادا. لەپزى ئىمام مۇسلىم ئۈچۈندۇر. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى فەقىلە ئىننەھا فىل ئەشرىل ئەۋاخىر دېگەن سۆزگە قالغىنى ئىمام بۇخارىينىڭكى لەپزىسى ئۇ دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە ئەنەس ۋە ئابدۇللا ئىبن ئۇنەيس رەزىياللاھۇ تائالا رىۋايىتىدە بار. مانا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا لەيلەتە سالاسە ۋە ئەشرىن. 23-كۈنى، يىگىرمە نېمە قىلىش ئۈچىنچىچۇ، كېچىسى دەپ مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. يەنى 23-كېچە ئىكەن بۇ. رامىزاننىڭ 27 ئەمەس. زەر ئىبن ھۇبەيشتىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ زەر. سورىدىم مەن ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەس دېدىم مەن، جەزمەن سېنىڭ بۇرادىرىڭ ئىبن مەسئۇد دەيدۇ. بىر ئادەمكى مانا تۇرسا ھەۋ، مانا يىلدا، مانا ئاشتاق قىپ، ئاشۇنداق قۇدرەت بىلەن قوپۇپ، ئاشتاق تۇرغان بولسا، مانا ئۇ تۈگىدىدۇ، يەتكەن بولىدۇ ئۇ ئادەم قەدىر كېچىسىگە. مانا قەدىر كېچىسىدىكى ئۆزىگە نېمە قىلغان بولىدۇ ئۇ ئادەم؟ مانا يەتكەنچۇ بولىدۇ. يەنى ھەۋ دېگەن نېمە؟ قۇدرەت، كۈچ. يەنى شۇ ئادەم ئۆزى مانا شۇ يەردىكى ئاش كېچىدە قوپىدىغانغا كۈچىچۇ يېتىپتۇ. مانا يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ قوپۇپتۇ. قوپقان بولسا بۇ ئادەمنىڭكى ئۆزى قەدىر كېچىسىگە نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. يەنى قەدىر كېچىسىنىچۇ ئۇ ئادەم تاپىدۇ. دەپ مۇشۇنداق دېگەنتى. دېگەندىكى مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇبەي ئىبن كەئب دەيدىكى، رەھىمەھۇللا، مانا ئاللا ئۇ ئادەمگە رەھمى قىلسۇن. ئىرادە قىپتۇ شۇكى تەۋەككۈل قىلىۋالمىسۇن. ئىنسانلار، يەنى ئاش بىر كېچىنىڭكى ئۆزىگىلا تەۋەككۈل قىلىپ قىلىۋالمىسۇن دەپ مۇشۇنداق ئىرادە قىپتۇ. ئەمما جەزمەن، جەزمەن شەن، جەزمەن بىلگەن ئىدى. مانا بۇ ئىبن مەسئۇد جەزمەن بۇ لەيلەتۇل قەدىر مانا نېمىدە بولىدۇ؟ رامىزاندا بولىدۇ دېگەننى بىلىتتى. ئەمدى ئايەدە مەن يۇقىمىل ھەۋلە. بىر ئادەمكى ئەمدى قۇدرەتكە ئىگە بولسا، يەنى كېچە قوپۇشقا ئىگە بولسا. كېچە قوپۇشقا ئىگە بولسا دېگەن رامىزاندىن باشقا ھەر قانداق كېچە دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن قايسىدا بولسا، رامىزان بولامدۇ، باشقىدا بولامدۇ، ئاشۇ تەھەججۇد ناماز ئوقۇپ قالغان بولسا، لەيلەتۇل قەدىر ئاشۇ بولىدۇ دېگەن گەپ. دېگەندىكىن، ما ئۇبەي ئىبن كەئب دەيدۇ، بۇ ئادەم ئەسلى بىلىدۇ رامىزاندا بولىدىغانلىقىنى. رامىزاندا بولىدۇ دەپ قالسام، ئۇ چاغدا ھەممە ئادەم رامىزان بولۇپ قالغان كېچىسى، قالغان ئايلارنىڭ كېچىسى ئۇنداق تاشلىۋاتىدۇ، شۇڭا مۇشۇنداق دېمىگەن گەپ دەيدۇ ئەمدى. ۋە جەزمەن رامىزاندا بولسىمۇ، رامىزاننىڭ ئاخىرقى 10ىدا بولىدۇ، بۇنى بىلىدۇ. ۋە يەنە جەزمەن بۇ لەيلەتۇل قەدىر يەنە 27-كۈنى. 27-كېچىسى بولىدۇ دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن قەسەم قىلدى. بۇ ھېلىقى ئۇبەي ئىبن كەئب. مانا ئىستىسنا قىلىنمايدۇ، جەزمەن بۇ لەيلەتۇل قەدىر 27-كېچىسىدىن نېمە قىلىنمايدۇ، ئىستىسنا قىلىپ چىقىرىلمايدۇ. يەنى جەزمەن 27-كېچىسىچۇ بولىدۇ دەپ ئاشتاقچۇ قەسەم قىلدى ئۇبەي ئىبن كەئب. ۋاللاھى بىللاھى دەپ. بەس دېدىم مەن، قايسى شەيگە دەپ سەن بۇ گەپنى دەيسەن، يا ئەبا مۇنزىر؟ سەن قايسى گەپكە دەپ مۇشۇنداق دەيسەن، 27- بولدى دەپ؟ نېمىگە ئاساسەن مۇشۇنداق دەيسەن؟ دېسەم، دېدى، ئالامەت بىلەن، بىر بەلگە بىلەن. ياكى بىر ئالامەت بىلەنكى، بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەۋەر بەرگەنكى، شۇنداق دەپ جەزمەن، مانا بۇ لەيلەتۇل قەدىر، مانا تولۇق چىقىدۇ، شۇ كۈندىكى، مانا ئۇ كۈننىكى ئۆزىدە نېمە قىلمايدۇ؟ ھېچقانداق بىر شۇئا يوق. ھېچقانداق بىر نۇر يوق، يامغۇر. مانا مۇشۇنداق بىر نەرسە ياغىدۇ دېگەن. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر مۇشۇنداق دېگەنتى، مۇشۇ بىر ئالامەت شۇ. ئانداق بولغاندىكىن ئالامەت بولغان، بەلگە بولغان شۇ كۈننىكى ئۆزىدە 27- ئاشتاق بولغانتى. مانا مەنمۇ بىلىمەن. ئانداق بولغاندىكىن بۇ لەيلەتۇل قەدىر جەزمەن 27-كېچىسىچۇ بولىدۇ دەپ مانا ئۇبەي ئىبن كەئب مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللاھى ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تىرىشتى. مانا ئاخىرقى 10دا، رامىزاننىڭكى ئاخىرقى 10ىدا تىرىشتى، ئاندا بىر نېمەسىگە تىرىشمايتتى پەيغەمبەر شۇ رامىزاننىڭ غەيرىدە. رامىزاننىڭكى غەيرىدە تىرىشمىغاندەك، مانا رامىزاننىڭ غەيرىدە ئۇنچە تىرىشمايتتى. ئەمما رامىزاننىڭكى ئاخىرقى 10ىدا بەك تىرىشتى ئىبادەتكە. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، شۇ لەيلەتۇل قەدىرنىڭكى ئۆزى رامىزاننىڭ ئاخىرقى 10ىدىچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللاھى ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. يەنە ئائىشەمدىن رىۋايەت قىلدى. دېدى ئائىشەم، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى كىرسە ئاخىرقى 10، رامىزاننىڭكى ئاخىرقى 10ى كىرسە، چىڭىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى نېمىسىنى، ئىشتىنىنى. ۋە تىرگۈزدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ كېچىسىنى. كېچە ھېچ ئۇخلىماي ئىبادەت قىلىپچۇ ئۆتتى. ۋە ئويغىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بالا-ۋاقىسىنى. ھە، ما رامىزان 10ى كېلىپ قالدى. ئەمدى نېمە قىلىڭلار؟ ئۇخلىماڭلار، قوپۇڭلار، تاڭ ئاتقىچە مۇشتاقچۇ قىلىڭلار دەپ، مانا ئەر-ئايال بىر يەردە ياتىدىغان ئىشنىچۇ قىلمايتتى. يەنى ياتىدىغان، ئۇخلايدىغان، بۇنداق ئىشنى قىلماي، ئۇ ئىشتان بېغىنىڭكى نېمىسىنى ھەممىنى چىڭىپ، تازا كېتىسى. يەنى بۇ يەردە بۇ ئىشتىنى چىڭىتتى، چىگىتتى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ يەنى ئىشتىن سالمايتتى دېگەن گەپ. سالسا نېمە بولىدۇ؟ ياتىدۇ. ئۇ ئىشنىچۇ قىلمايتتى دەيدۇ. يەنى ئەر-ئايال، ئۇ ئىشنى بىللە يېتىپ، ئۇ ئىش بولمايتتى دەيدۇ رامىزاننىڭ ئاخىرقى 10ىدا. كېچىچە ناماز ئوقۇپ، شۇنىڭ بىلەن بالا-ۋاقىنى ھەممىنى قوپتۇرۇپ، مانا مۇشۇنداقچۇ قىلىتتى. ۋاي، لەيلەتۇل قەدىر كەلدى بولىدۇ، مانا مۇشۇ كېچىدە دەپ دەيدۇ. ئەمدى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئائىشەمنىڭكى ئىككى ھەدىسى باركەن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، شۇ لەيلەتۇل قەدىرنىڭكى ئۆزى رامىزاننىڭكى ئاخىرقى 10دىچۇ ئۆتىدىغانلىقى بۇ نېمە؟ رىۋايەت. يەنە شۇنىڭ ئىچىدە يەنە بىر رىۋايەت كەلسە تاغ. ياكى بولمايدۇ، 21، 23، 25. مانا مۇشۇنداق رىۋايەت بار. يەنى دېمەك، رامىزاننىڭكى ئاخىرقى 10ىدا ئۆتىدىغانلىقى سەل ئېنىق. بۇنىڭدا كۈچلۈك رىۋايەت بار. ئەمما 27دە ئۆتىدىغانلىقتىمۇ ئۇنىڭ سەل يەنە كۈچلۈكچۇ رىۋايەت بار ئەمدى. ئۇنى مۇشۇنىڭغا ئاساسەن شۇ ئۆلىمالىرىمىز نېمە دېگەن ئۇنى؟ مانا ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى، مانا شۇ رامىزاننىڭكى ئۆزىنى، شۇ لەيلەتۇل قەدىر رامىزان ئاخىرقى 10ىدا قىلىش كېرەك دېگەن. ئەمدى ئىككىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. دېدىم مەن، يا رەسۇلاللا، خەۋەر بەرسىلە، ئەگەر بىلسىلە، قايسى كېچە لەيلەتۇل قەدىر؟ قايسى كېچە، ئەگەر بىلسەم مەن، قايسى كېچە لەيلەتۇل قەدىردۇر؟ قايسى كېچە لەيلەتۇل قەدىر ئىكەنلىكىنى بىلسەم، خەۋەر بەرسە، مەن نېمە دەيمەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ كېچىدە؟ مۇشۇنى ماڭا دەپ بەرسىلە، ماڭا ئۆگىتىپ قويسا، دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، «ئاللاھۇممە ئىننەكە ئەفۇۋۇن تۇھىببۇل ئەفۋە فەئفۇ ئەننى» دەپ مۇشۇ دۇئانى قىلىڭ. ئەگەر لەيلەتۇل قەدىر كېچىسى شۇ بولدى، شۇ ۋاقىتتا پالان كېچىدە بولىدۇ دەپ، يا مۇشۇ كېچىدە بولىدۇ دەپ ئۇقۇپ قالسىڭىز، مەن قىلىدىغان ئىشىڭىز مەن مۇشۇ دېدى، دەيدۇ. ئى ئاللا، جەزمەن سىلەر ئەپۇ قىلغۇچىدۇر. ئەپۇ قىلىشنى نېمە قىلىلا؟ ياخشى كۆرىلا. ئانداق بولغاندىكىن مەندىن ئەپۇ قىلسىلا دېگەن مەزمۇندا ئەمدى. مانا ئەپۇ قىلىش دېگەن گەپ ئەڭ كاتتا نېمەت بىر ئىنسان ئۈچۈن. ئەپۇ قىلدى دېگەن گەپنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ھېچقانداق گۇناھى يوق. ئۇ ئادەم ئاپئاق بولدى دېگەن گەپ. ئاپئاق بولدى دېگەن گەپ جەننەتكە كىرىپلا كەتتى دېگەن گەپ ئەمدى گۇناھسىز بولغاندىكىن. بۇ دۇئانىڭكى، مانا ئۇنىڭكى پايدىسى ھەم بۇنىڭكى ھېلىقى مەنىسى ناھايىتى جىق. ئەمدى بىز لەيلەتۇل قەدىر كەچىسى نېمە قىلىپ قالساق، نېمە دەيتتۇق؟ يەنى بىزنىڭ كىچىك ۋاقتىمىز، ۋاي، نېمە تۇتسا، ھەر قانداق نەرسە تۇتسا، شۇ ئالتۇن بولۇپ قالىدىكەن، كۈمۈش بولۇپ قالىدىكەن، تەلەپ قىلسا بولىدىكەن دەپ. بۇلار ئۇنداقچۇ قىلمايدۇ. ئۇ دۇنيالىق نەرسە تەلەپ قىلغان ۋاقىتچۇ ئەمەس ئۇ. يەنە ئەبۇ بۇكرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ بۇكرە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. تەلەپ قىلىڭ سىلەر شۇ لەيلەتۇل قەدىرنى، قەدىر كېچىسىنى، يەنى لەيلەتۇل قەدىرنى تىسئىنە يەبقىن. 9دىكى كەپ قالدى 19. يەنى 21. ياكى 7دىكى كەپ قالدىكى 23. ياكى 5تىكى كەپ قالدى 15، 25. ياكى 3تە. ياكى ئاخىرقى كېچىدە. يەنى 3 كەپ قالدىكى 27، ياكى ئاخىرقى كېچىكى، يەنى 29. مانا مۇشۇ كېچىسى نېمە قىلىڭلار دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا شۇ كۈنى تەلەپ قىلىڭلار، ئىزدەڭلار. يەنى شۇ كۈنى مانا ھەرىكەت قىلىپ، بۇ چاغدا ئىبادەت قىلىپ، بۇ چاغدا قىلىڭلار دېگەنتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئىبن ئۆمەر. سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن لەيلەتۇل قەدىر كېچىسىدىن. لەيلەتۇل قەدىر دېگەن قاچانلىق بولىدۇ، قانداق چاغدا بولىدۇ دەپ سورىلىپتۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ، ئۇ لەيلەتۇل قەدىر رامزاننىڭ ھەممىسىدە بار دەپتۇ، مانا ما رىۋايەتتە. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز ئۇ رامزان ئاخىرى 27، 25 ئەمەس، رامزان ئىچىدە ئۆتىدۇ دەپ ما ھەدىسنى مانا تەرجىھ قىلىپ، بۇنىڭغا ئاساسەن دېيىشى شۇ. ئابدۇللا ئىبن ئۇنەيس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن مەن ئۈچۈن باردۇر بىر بادىيە بار. ئاشكارا بولىدىغان بىر بايابان. ئاشتاق بار، مەن ئۇ يەردىچۇ بولۇپ قالىمەن. ۋە مەن بۇنىڭدا نېمە قىلىمەن؟ ئاللاغا ھەمدە ئېيتىش بىلەن مەن نامازچۇ ئوقۇيمەن. فەمەررەنى بىلەيلەتىن. بىر ئۆتۈپ قالدى، ئۆتكۈزۈلدى ماڭا بىر كېچىنىكى، ئۇ كېچىدە چۈشۈرۈلدى. مەن مۇشۇ مەسچىتكە. مەن مۇشۇ مەسچىتكە چۈشۈرۈلگەن. مەن مۇشۇنداق بىر نەرسىنى قىلىپ قالدىم، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆتۈپچۇ قالدىم. دەيدۇ ئەمدى. بۇ باياباندىكى، شۇ باياباننىڭ ئۆزىدە ھېچقانداق بىر نەرسە يوق. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە رامزان ئېيى ئىكەن. ئاندىن كېيىن رامزان ئېيى بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ھېلىقى چۈشۈش، يەنى لەيلەتۇل قەدىر كېچىسىنىڭكى ئۆزىنىڭكى چۈشۈش، مەن ئاشۇ مىكى دەپ، مەن ئاشۇنداقچۇ ئۆتۈپ قالدىم دەيدۇ ئەمدى. ئەمدى مەسچىتتە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسىدە؟ مەسچىتتە دېگەن گەپ. دېيىلدى، پەس پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنزىلە لەيلەتە سەلاسەتە ۋە ئەشرىن. كى مۇشۇنداق ئىدى دېگەندىكى شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشۈرۈلدى 23-كېچىسى. رامزاننىڭكى 23-كېچىسى نېمە قىلدى؟ چۈشۈرۈلدى دېيىلدى. مەن دېيىلدى ئۇ ئادەم ئوغلى ئۈچۈن. قانداق بولغان سېنىڭ ئاتاڭ مېنى قىلىتتى. سېنىڭ ئاتاڭ نېمە ئىش قىلتى؟ شۇ ۋاقىتتا نېمە ئىش قىلغانتى؟ سەن بىر دەپ بەر دەپتۇ. دەپ بەر دېگەندىن كېيىن بۇ ئوغلى دەپتۇ. بىرتى بۇ دادام مەسچىتكە كىردى، قاچانكى ئەسىر ناماز ئوقۇسا. ئەسىر ناماز ئوقۇماقچى بولسا، مانا نېمە قىلتى؟ مەسچىتكە نېمە قىلتى؟ كىرتى. پە چىقمايتتى بۇ ئادەم شۇ مەسچىتتىن بىر ھاجەت ئۈچۈن. بىر مۇھىم ئىش بولۇپ قالسىمۇ چىقمايتتى، ھەتتاكى ئوقۇغاي بامداتنى. ئاشۇ، شۇ كەتسە ئەنە، ئاشۇ ئەسىر ۋاقتى كىرىپ كەتكەن پېتىم، بامدات نامىزى كەلگۈچە ئاشۇنداق نېمە قىلماي چىقمايتتى مەسچىتتىن. قاچانكى ئوقۇسا ئۇ ئادەم، مانا بامداتنى تاپىتى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ھايۋىنىنى مىنىدىغان تۆگىسىنى مەسچىتنىڭ ئالدىدا تاپىتى. بامدات ئوقۇپ بولغانغا قاراپ باقسا، مىنىدىغان نەرسە ئۆزلۈكىدە بولۇپ قالغان. يا بىز ئەكىپ قويغان. مۇشۇنداق بولدى. بەس ئاندىن كېيىن نېمە قىلدى بۇ ئادەم؟ شۇ ھايۋانغا، مانا شۇ ھېلىقى مىنىدىغان تۆگىسىگە مىنىتتى، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى بادىيىسىگە. مانا بەدا ئاشكارا بولدى، يەنى بايابان، ئاش پاتا بىر نەرسە كېرەك دېگەن گەپ. مانا ئاشۇ يەرگە نېمە بولدى؟ ئاشۇ يەرگە قوشۇلۇپ كېتىدۇ. كۈندۈز كەچكىچە ئاشۇ يەرگە كىرىپ كېتسە، نامازگە بىلەن كېلىپلا، مانا كېچىچە مەسچىتتىن چىقماي تاڭ ئاتقۇچە ئاشۇ ئىبادەت قىلىپ مۇشۇنداق قىلدى. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ئادەمگە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىپتۇ؟ كۆرۈنۈپتۇ مۇشۇ ئىبادەت قىلغانلىق نېمىسىدىن، سەۋەبىدىن دەيدۇ. ئەمدى مۇشۇ ھەدىس، ئەمدى مۇشۇنداق ئەمدى. ئۈچىنچى پەسىل. ئۇبادە ئىبن سامىت رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇبادە، مانا چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تاشۇكى بىزگە لەيلەتۇل قەدىرنى بىر خەۋەر بېرەي دەپ ئۆيدىن نېمە قىلغان، چىققانتى بىر كۈنى دەيدۇ. پەيغەمبەر كۆرۈپتىكەن، مەن كۆردۈم دېگەنتى. شۇنىڭ بىلەن مۇسۇلمانلارنىڭ ئىچىدە بولغان ئىككى ئادەم ئۇرۇشۇپ قالدى دەيدۇ. تالاھا، بىر-بىرسى ئۇرۇشۇپ، ۋارقىرىشىپ، مۇشۇنداق چىقىپ قالدى. مانا، قىلىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، خەرەجتۇ لىئۇخبىرەكۇم بىلەيلەتىل قەدر. مەن ئۆيدىن سىلىنىڭ قېشىڭغا چىققان، سىلىگە مەن لەيلەتۇل قەدىرنى دەپ بېرەي دەپ. پالان كېچە، پالان ۋاقىت بولىدىكەن دەپ، دەپ بېرەي دېگەنتىم. قارىسام، ئىككى پالان، پالان ئۇرۇشۇپتۇ. ئۇرۇشۇپ كېتىپتۇ. شۇنىڭ بىلەن بۇ لەيلەتۇل قەدىر نېمە قىلىپ كەتتى ئەمدى؟ كۆتۈرۈلۈپ كەتتى دېدى. مېنىڭكى نېمەمدى؟ ھە، مېنىڭكى مۇشۇ تۇتۇۋېلىش نېمەمدىن، مېنىڭكى ئۆزىدىن مەن نېمە قىلىپ كەتتى؟ ئۇ كۆتۈرۈلۈپچۇ كەتتى لەيلەتۇل قەدىرنىڭكى. ئاشۇ سەۋەبىدىن. لەيلەتۇل قەدىرنىڭكى ئاشۇ ئىككى ئادەم ئۇرۇشۇپ قالغانلىقى سەۋەبىدىن نېمە قىلىپ كەتتى؟ ئۇ گۇمانچۇ قىلىپ كەتتى. نېمە؟ ئاشۇ، كۆتۈرۈلۈپ كەتتى. كۆتۈرۈلۈپ كەتكەنلىكىنىڭ ئۆزىدىن لەيلەتۇل قەدىرنىڭكى قەتئىي زاتى يوق دېمەكچى ئەمەس. لەيلەتۇل قەدىرنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزى دەپ بېرىدىغان خەۋەرنىڭكى ئۆزى مېنىڭكى ئەستە تۇتۇۋالغان نەرسەم مېنىڭكى نېمەمدىن تۇتۇۋېلىش قابىلىيىتىم يوقاپ كەتتى، يەنى ئۇنتۇلدۇردۇم دېدى يا، مەن ئۇنتۇلدۇرۇپ مۇشتاقچۇ بولۇپ قالدىم. ئاشۇ سەۋەبتىن. ئەمما لەيلەتۇل قەدىرچۇ ئۇ بار دەيدۇ. شۇڭا بەزى يەنى شىئەنىڭكى ياكى ئازغۇن مۇشۇنداق ئادەملەرنىڭكى كۆز قارىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا ئۇ لەيلەتۇل قەدىرنىڭكى ئۆزى تۈگەپ، ھەممىسى يوقاپ، يەر شارى كۆتۈرۈلۈپ كېتىپتىكەن. ئۇنى ئىزدەشنىڭ پايدىسى يوق دەيدىغان ئاشۇنداق بىر خاتا كۆرۈنۈشتە مەزمۇندىكى نېمىلەر بار، مانا ھەدىسچۇ بار. ئاشۇنداق كۆز قارىشى بار بۇنداق بىر تۈردىكى ئىنسانلاردىكى. مانا بۇ نېمە ئۇ خاتا. چۈنكى تەلەپ قىلىڭلار، تەلەپ قىلىڭ دېگەن ھەدىس ناھايىتى نېمە ئۇ جىق. ئەگەر مۇشۇنداق رەسمىي كۆتۈرۈلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغ پەيغەمبەر نېمە قىلمايتتى ئۇنى، ئۇ گەپنىچۇ دېمەيتتى ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئاخىرى شۇنداق دېدىكى، ئەسا يەكۇنە خەيرەن لەكۇم. كاشكى شۇكى بولغاي، بۇ كۆتۈرۈلۈپ كېتىشنىڭكى ئۆزى سىلەر ئۈچۈن ياخشىچۇ بولۇشى مۇمكىن. نېمىشقا؟ مەن پالان كېچىسى، رامىزاننىڭ پالان كېچىسى بولدى دېسەم، مەن شۇ كېچە قالسا قالغان كېچە كارىڭ يوق بولۇپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن تەلەپ قىلىڭلار سىلەر بۇ لەيلەتۇل قەدىرنى مانا توققۇزىنچى كېچىسى، رامىزاننىڭكى ئاخىرقىنىڭكى توققۇزىنچى كېچىسى، يەتتىنچى كېچىسى، بەشىنچى كېچىسى دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى توققۇزىنچى كېچىسى دېگەندە 21، 23، 25. مايىسى مۇشۇنداق دەيدۇ ئەمدى. يەنە بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىپتۇ ئەمدى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. قاچانكى بولسا لەيلەتۇل قەدىر بولسا، لەيلەتۇل قەدىر كېچىسى بولۇپ قالسا چۈشىدۇ. جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر جامائەتنىڭ ئىچىدە چۈشىدۇ پەرىشتەدىن. پەرىشتەدىن بىر مۇنچە بار بىلەن بىللە مانا يەر شارىغا ئاسماندىن نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. مانا بۇلار دۇئا قىلىدۇ. ھەر قانداق بىر بەندىگىكى قائىم بولغان. يەنى شۇ كېچىنىڭكى، رامىزاننىڭكى، مانا ئاشۇ كېچىلىرىدە ئاشۇ قائىم بولۇپ، مانا دۇئا، زىكىر، تەسبىھ، تەھەججۇد، قۇرئان ئوقۇغان كىشىلەرگە دۇئا قىلىپچۇ تۇرىدۇ. ياكى قوپالمىغان ئادەمكەن، ياكى بىر ئولتۇرغۇچى ئادەمكى ئاللانى نېمە قىلىدۇ؟ زىكىر قىلىدۇ. ئولتۇرۇپ بولسىمۇ ئاللانى زىكىر قىلىپ، قۇرئان ئوقۇپ، مانا مۇشۇنداق قىلغان ئادەمگە دەيدۇ. قاچانكى بولسا ئۇلارنىڭكى بايرام كۈنى بولسا، يەنى ئۇلارنىڭكى رامىزان بايرىمى كۈنى بولسا، مانا نېمە قىلىدۇ؟ پەخىر قىلىدۇ. ئاللا تائالا ئۇلار بىلەن ئۆزىنىڭ پەرىشتىگە پەخىر قىلىدۇ. يەنى پەخىر قىلىپ مۇباھات. كۆردۈڭمۇ، ما مېنىڭ بەندىلىرىمنى، مانا 30 كۈنلۈك مانا رامىزاننى تۈگىتىپ كۆردۈڭ، ھەممىسى بىر يەرگە خۇشاللىقىدا ھازىر بايرام قىلىۋاتىدۇ. ما پەرىشتە، مانا نېمە قىلىڭلار سىلەر، مانا كۆرۈڭلار، دەپ، مانا مۇشتاقچۇ دەيدۇ. بۇ قايسى بايرامغا خاس؟ رامىزان بايرىمىغا خاس. بەس دەيدۇ ئاللا تائالا، ھەي پەرىشتىلەرم، ما جازاۋۇ ئەجىرىن ۋەففا ئەمەلەھۇ. نېمە بىر ئەجىرنىڭكى مۇكاپاتىكى، ئۇ ئۆزىنىڭكى ئەمىلىگە ۋاپا قىلدى. ئەجىر، يەنى ئەجىركى، يەنى ئىشلەمچى، يەنى خىزمەتچى، يەنى بەندە دېمەكچى. مېنىڭكى بەندەمنىڭكى مۇشۇ بېرىدىغان مۇكاپات ئۆزىنىڭ ئەمىلىگە ۋاپا قىلىپ، ئۇ چاغدا رامىزاندا مانا لەيلەتۇل قەدىر بار دەپ ئۇ ئادەم كېچىچە مانا، ئۆرە تۇرۇپ، يا ئۆرە تۇرالمىسا، ئولتۇرۇپ بولسىمۇ ئاللانى زىكىر قىلىپ، تەھەججۇد ئوقۇپ، ناماز ئوقۇپ، مۇشۇنداق قىلغان ئادەمنىڭكى مانا جازاسى نېمە بولىدۇ دەيدۇ. ئاللا ئۆزى بىلىدۇ. پەرىشتە شۇنداق دەيدىكەن. دېگەندىكىن ئۇلار دەيدىكەن، رەببەنا جازاۋۇ ئەن يۇۋەپپا ئەجرەھۇم. ئۇلارغا بېرىدىغان مۇكاپات، ئۇلارنىڭكى ئەجرىنى، ساۋابىنى تولۇق بېرىش. ھەسسىلەپ، ھەسسىلەپ، جىق، جىق، جىق نېمە قىلىش، تولۇق چوپ بېرىش. دېدى. دەيدۇ ئاللا تائالا، ھەي پەرىشتىلىرىم، مېنىڭكى بەندىلىرىم، ئەر ۋە ئايال بەندىلىرىم، قەزاۋ فەرىزەتەھۇم ئەلەيھىم. مانا مېنىڭكى ئۇلار، مېنىڭكى ئۆزىنىڭكى ئۈستىگە بولغان پەرزنى نېمە قىلدى؟ ئادا قىلدى. مانا پەرز ئىبادەتنى ھەممىنى قىلىپ، ئۆزىنىڭكى گەدىنىگە چۈشكەن. بۇنى نېمە قىلدى؟ ئۇنى ۋاپا قىلدى. ئۇنىچۇ قىلدى. ئاداچۇ قىلدى. ئاندىن كېيىن چىقتىلار ئۇلار. مانا نېمە قىلىدۇ؟ ئاۋازىنى كۆتۈرۈپ، ئاشۇ ئامىن، ئامىن دەپ مۇشتاق قىلغان ھالەتتە چىقتى دۇئاغا. مۇشتاق قىلدى ما بەندىلىرى، ما رامىزاندىكى، بۇ ئىنسانلار دەپ. ۋە ئىززەتى ۋە جالالى ۋە كەرەمى ۋە ئەلۇۋى ۋە ئىرتىفائى ماكانى لە ئۇجىبەھۇم. يەنى ئاللا تائالا شۇنداق قەسەم قىلدىكەن. بۇ ھەدىس قۇدسىي ئىكەن. مېنىڭ ئىززىتىم بىلەن، كاتتىلىقىم بىلەن، ئۇلۇغلۇقۇم بىلەن، ئۈستۈنلۈكۈم بىلەن، مېنىڭكى ماكانىمنىڭكى مانا ئۈستۈنلۈكى بىلەن مانا شۇنداق قەسەم قىلىمەنكى، جەزمەن ئۇلارغا نېمە قىلىمەن؟ دۇئاسىنى شۇ ئىجابەت قىلىمەن. دەيدۇ ئەمدى. دەپ ئاندىن كېيىن، مانا ئاللا تائالا دەيدىكى، ئىرجىئۇ پەقەد غەپەرتۇ لەكۇم دەيدۇ. مانا ئاشتاق قىلىمەن دەپ، ئاللا ئاشتاق قىلغاندىن كېيىن ئاللا تائالا دەيدىكى، قايتىڭلار ئەمدى. بەس جەزمەن سىلەر ئۈچۈن مەن نېمە قىلىۋەتتىم؟ مەغپىرەتچۇ قىلىۋەتتىم. سىلىنىڭكى ئەسكى، خاتا، ھارام، مۇشۇنداق ئىشىڭلارنىڭ ئۆزىنى ياخشى ئىشقا مەن نېمە قىلىۋەتتىم؟ ئايلاندۇرۇۋەتتىم. دەيدۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. ئاندىن كېيىن، ياكى ئاللا تائالا دەيدۇ، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. ئاندىن كېيىن بۇلار مەغفۇرۇن لەھۇم بولۇپچۇ قايتىدۇ ئۆيلىرىگە. ھەممىسىنىڭ گۇناھى پاكىز بولۇپ، ھېچقانداق بىر گۇناھ مانا قالمىغان بولۇپ، مانا بۇ ئىنسانلار نېمە قىلىدۇ؟ بۇ چاغنىڭ ئۆزىدە ئۆيلىرىگە قايتىدۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، شۇ رامىزاننىڭكى ئاخىرقى 10دا بولىدىغانلىقى لەيلەتۇل قەدىرنىڭكى. ئانداق بولغاندىكىن لەيلەتۇل قەدىر بولغان بولسا، ئاللا تائالا پەرىشتەگە مۇشتاق قىلىدىغانلىقى، شۇ ئادەمنىڭ گۇناھىنىڭ ھەممىسىنى نېمە قىلىدىغانلىقى، مەغپىرەت قىلىدىغانلىقى، ئاپىسىنى تۇغۇم بولىدىغانلىقى، مانا مۇشۇ نېمە ئۇ كېچە. ئانداق بولغاندىكىن يۇقىرىقى مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، لەيلەتۇل قەدىر، يەنى ئۇلۇغ كېچىدىن ئىبارەت بولغان بۇ كېچىنىڭكى ئۆزىنىڭكى، مانا بۇ نېمە ئىكەن؟ ناھايىتى كاتتا ئىكەن. كاتتا بولغان بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇنداق 27 دەيدۇ، 25 دەيدۇ، 23 دەيدۇ، 21 دەيدۇ، رامىزاندا دەيدۇ، يىلدا دەيدۇ. ئانداق بولغاندىكىن داۋاملىق، يەنى مۇشۇنىڭغا ئاساسەن كېچىدە قوپۇشنى، بولۇپمۇ رامىزاندا، بولۇپمۇ رامىزاننىڭ ئاخىرقى 10ىدا، بولۇپمۇ رامىزاننىڭ ئاخىرقى 10نىڭكى نېمىسىدە، تاغ كېچىلىرىدە، بولۇپمۇ مانا رامىزاننىڭكى ئاخىرقى، يەنى 27 كېچىسىدە، بۇنىڭ جىق رىۋايىتى بار. شۇنىڭدا قولدىن چۈشۈپ بەرمەسلىككە ھەرىكەتچۇ قىلىشىمىزچۇ كېرەك. مانا نىيەتتە قاچانلىق بولىدۇ، ۋاي نېمە بولىدۇ دېگەنلىكىمىز ئۆزىچۇ، مانا بۇ. ئەمدى بابۇل ئېتىكاپ. ئېتىكاپ قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى بۇ ئېتىكاپ قىلىشنىڭ ئۆزى يەنە رامىزاندا بولىدىغان گەپ. مانا ئاۋۋالدىكى ھەدىسى ئۆتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا رامىزاننىڭ بېشىدا، ئوتتۇرىسىدا، ئاخىرىدا قىلغان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە رامىزاننىڭكى ئاخىرىدا ئېتىكاپ بىلەنچۇ ئۆتكەن. ئېتىكاپ بىلەنچۇ ئۆتۈپ كەتكەن. ئەمدى ئېتىكاپ دېگەن نېمە؟ ئەتەكەپە، يەتەكىپۇ دەيدۇ، تۇرۇش دېگەن گەپ. تۇردى دېگەن گەپ. مانا بۇ تۇردى دېگەن گەپ مۇتلەق بىر ئادەم بىر يەردە تۇرسا ئېتىكاپ دەيدۇ. ئەمدى لۇغەت مەنىسى بۇ. بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسى بىر ئادەم رامىزاننىڭ ئىچىدە مانا ئەڭ ئاز بىر كۈن مەسچىتتە مانا ئاللاغا يېقىنداشچىلىق قىلىمەن دەپ شۇ مەقسەتتە مانا كىرگەن بولسا ئەڭ ئاز بىر كۈن. مانا رامىزاندا دەيدۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شەرئىي تەرەپتىن نېمە بولىدۇ؟ ئۇ ئېتىكاپچۇ بولىدۇ. بۇ بىر نېمە؟ كاتتا بىر ئىبادەت. بۇنىڭكى پايدىسى ناھايىتى جىق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى 360 كۈن، مانا 60 نەچچە كۈن ئۇ ئادەم ئاشۇ مەشغۇلاتلار ئۆتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى روھىيىتى ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر قەدەر نېمە بولۇپ قالىدۇ. ئاندىن كېيىن 10 كۈننىڭ ئۆزىدە پۈتۈن ئىشلارنىڭ ھەممىسىدىن ئايرىلىپ، پەقەت ئاللاغا تەۋەججۇ قىلىش، ئاللاغا تۇتىشىش، ئاللاغا دۇئا قىلىش بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئويلىنىدىغان، تەپەككۇر قىلىدىغان، مۇشۇ ئۆزىنى رەسمىي روھىي تەرەپ، مەنىۋى تەرەپتە پاكلايدىغان بىر ھالەتكە كېلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئېتىكاپ نېمە دەيمىز؟ ناھايىتى چوڭ بىر ئىبادەتچۇ دەيمىز. شۇڭا بەزى ئۆلىمالار مۇشۇ كەلگەن ھەدىسكە ئاساسەن بەزىلەر دەيدۇ، ناھايىتى ئۇلۇغ، پەرز، ۋاجىپ، سۈننەت دەيدىغان ئادەملەرچۇ بار ئەمدى. مانا ئائىشەمدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى ئېتىكاپ قىلدى رامىزاندىكى ئاخىرقى 10دا، ھەتتاكى ئاللا ئۇ زاتنى ۋاپات تاپتۇردى. يەنى ۋاپات تاپتۇرغان قەدەر پەيغەمبەر ئەلەيھىسسالام رامىزان ئاخىرى ئېتىكاپچۇ قىلدى. ئاندىن كېيىن ئېتىكاپ قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن. رامىزان ئاخىرقى 10دا نېمە قىلغان؟ ئېتىكاپچۇ قىلغان. ئانداق بولغاندىكىن رامىزان ئاخىرقى 10دا ئېتىكاپ قىلىش ناھايىتى نېمە ئۇ ياخشىچۇ ئىش. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدىلار ئىبن ئابباس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئادەملەرنىڭكى ئەڭ نېمە سېخىيراقى ئىدى ياخشى ئىشقا. مېنىڭ ياخشى ئىشقا دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق قالدۇرۇپ قالماي، مېنىڭ دەپ قالمايتتى. ياخشى ئىش كەلگەن ۋاقىت قولىدىكى ناھايىتى ئىشتىكچۇ قىلىتتى. ۋە بىرتى بىر نەرسىنىڭكى ئەڭ ياخشىراقى ئىكەن. مەن سېخىيراقى بىرتى رامىزاندا. ئەمما رامىزان كەلگەندە بەك سېخىي ئىدى، بەك قىلىتتى دېگەن گەپ. سېخىي دېگەن بەك جىق قىلدى دېگەن گەپ. ۋە بىرتى جىبرىئىل ئەلەيھىسسالام ئۇچقۇچتى، جىبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر كېچىسى رامىزاندا. ھەر كېچە ئۇچقۇچتى. مەن توغرا قىلدى. مەن جىبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مەن توغرا قىلدى. جىبرىئىل ئەلەيھىسسالامغا پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئاننى نېمە قىلدى؟ توغرا قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇپ بەردى، جىبرىئىل ئەلەيھىسسالام ئاڭلايتتى. بىز قاچانكى ئۇچقاتسا، مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام جىبرىئىل بىرتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ياخشىلىقنىڭكى ئەڭ سېخىيراقى بىرتى، نېمىدىن؟ قويۇۋېتىلگەن شامالدىن. شامال ئەسلى قويۇۋېتىدۇ. يەنى چىققان شامالدىنمۇ ئاش شامال ئۇچۇپ ماڭغاندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ياخشىلىق كەلگەن ۋاقىتتا ئۇچۇپ، ھېچقانداق بىر نەرسە توختىتىپ قالمايتتى، دېدى، دەيدۇ. ئانا ئۇنىڭدىن كېيىن ئاخىرقى 10نىڭكى ئۆزىدە مانا كاتتا بىر نېمە ئۇ؟ زامان. ئانا ئۇنىڭدىن كېيىن بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئېتىكاپ قىلىش ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى ئىش ھەم سۈننەت، سۈننەت مۇئەككەدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام جىبرىئىل ئەلەيھىسسالام بىلەن مۇشۇ ئىشنى شۇ قىپتىكەن ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، بىرتى توغرا قىلىنتى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قۇرئاننى ھەر يىلى. ھەر يىل توغرا قىلىنتى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. ھەر يىل بىر قاتار. پەس توغرا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆلۈپ كەتكەن يىلدا ئىككى قاتار. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېتىكاپ قىلدى ھەر يىلى 10. يەنى ھەر يىلى 10 كۈن ئېتىكاپ قىلدى. ئاندىن كېيىن ئېتىكاپ قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام 20 يىل قەبز قىلغان، نېمە، 20 كۈن، مانا ۋاپات بولغان يىلى 20 كۈن ئېتىكاپ قىلغانتى. يەنى رامىزاننىڭكى 20 كۈندىن، 20سىدىن باشلاپ ئېتىكاپ قىلىشقا نېمە قىلغانتى؟ كىرگەنتى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئەگەر ئىمكان بولسا، ۋاقىت بولسا، مانا رامىزاننىڭكى 20سىدىن نېمە، 10دىن كېيىن كىرسىمۇ ئۇمۇچۇ بولىدۇ، دەيدۇ. يەنە ئائىشەمدىن رىۋايەت قىلىندى. دېدى ئائىشەم، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى مانا ئېتىكاپ قىلسا، قانداق قىلتى؟ مانا يېقىن قىلتى ماڭا ئۆزىنىڭ بېشىنى، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىت ئىدى. بەس ئاندىن كېيىن مەن نېمە قىلىپ قويدۇم؟ تاراپ قويدۇم. رەججەلە يۇرەججىل تەرجىل دەيدۇ، ساقال چاچنى تارىغاننىڭ ئۆزىنى تەرجىل دەيدۇ. مەن تاراپ قويدۇم. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرمەيتتى ئۆيگە، پەقەت ئىنساننىڭكى ھاجىتى ئۈچۈنچۇ كىرتتى دەيدۇ. ئەمدى بىر ئادەم ئېتىكاپ قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېتىكاپ قىلىدىغان يەرنىڭكى ئۆزىدىن بىكار سىرتقا چىقسىچۇ بولمايدۇ. شۇنداق سىرتقا چىقىپ كەتكەندىن كېيىن ئۇ ئېتىكاپى بۇزۇلۇپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ ئۆزى چىقماي، مانا ئۆزىنىڭكى ئاشۇ بېشىنى ئاشۇ يەرگە مۇنداق يۇيىدىغۇسى كېلىپ كەتسىمۇ، ئاشۇ مانا بېشىنى چىقىرىپ بېرىپ، مۇنداق يۇيۇتۇپ قىلدى، ئۆزى چىقمايدىكەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى بىلەن، ئۆيى بىلەن ئاياللىرىنىڭكى ئۆيىنىڭكى نېمىسى نېمە ئۇ؟ تۇتاش. شۇ مۇنداق قىلسا تامنىڭ ئۇ تەرىپىگە بولىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئېتىكاپ قىلغان ئادەم ئۆزىگە زۆرۈر ئىش بولسا، يا تەرەت سىندۇرۇش دېگەندەك ئىش بولسا بولىدۇ. ئەمما كەلسە كەلمەس مۇنداق بىر چىقىپ قالاي دېگەندىكى رامىزان ئۇ ئېتىكاپ بۇزۇلۇپ كېتىدۇ. ئۇ چىقىشقىچۇ بولمايدۇ. مانا ئېتىكاپ قىلغاندىن كېيىن ئۇ ئادەم پەقەت ئىبادەتلەرچۇ ئۆتۈش كېرەك. مانا بۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنى ئۆمەر رەزىياللاھۇ سورىدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، دېدى ئۆمەر. بولغان ئىدى، مەن نەزىر قىلغان ئىدىم، جاھىلىيەت دەۋرىدە شۇكى ئېتىكاپ قىلغايمەن بىر كېچىسى مەسجىدىل ھارامدا. يەنى مەسجىدىل ھارامدا بىر كېچە بىر ئېتىكاپ قىلىشنى مەن نېمە قىلغان؟ شۇ جاھىلىيەت دەۋرىدە قەسەم قىلغانتىم، يا رەسۇلۇللا، دېگەندە پەيغەمبەر قانداق قىلاي دېگەن پەيغەمبەر دېدى، فەئەۋفى نەزىر بى نەزرىك. ئۇنداق بولسا سەن قىلغان نەزىرىڭگە ۋاپا قىل. ئۇنداق بولغاندىكىن شۇ بىر كېچە سەن ئېتىكاپ قىلىۋات، دېدى، دەيدۇ. ئەمدى بۇنىڭدا، يەنى ئېتىكاپنىڭكى نېمىسى يوق، ئۇنىڭكى، يەنى بىر كېچە بولسىمۇ ئېتىكاپ بولىدىكەن. يەنى بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە نىيەت بىلەن مەسچىتتە ئاشۇنداق 1-2 سائەت مىقداردا، ما ناماز، ئا نامازنىڭ ئارىلىقىدا ئېتىكاپ قىلىشى بىلەن نىيەت بىلەن ئاشۇ تۇرسا ئېتىكاپنىڭ ساۋابىنى ئالىدۇ دەيدۇ. ئەمما بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئەڭ ئاخىرى بىر كۈن بولۇشى كېرەك. ھەم رامىزاننىڭ ئىچىدە بولۇشى كېرەك. چۈنكى رامىزان، مانا ئېتىكاپنىڭ دۇرۇس بولۇشى ئۈچۈن نېمە بولىدۇ؟ رامىزان بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام رامىزاندا قىلغان ئېتىكاپنى دەيمىز ئەمدى. ئىككىنچى پەسىل. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېتىكاپ قىلدى ئاخىرقى 10ىدا رامىزاندىن. مانا ئېتىكاپ قىلمايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام يىلدا. يەنى بۇ باشقا رامىزاننىڭ باشقا ۋاقتىنىڭ ئۆزىدە نېمە قىلمايتتى؟ ئېتىكاپچۇ قىلمايتتى. ئۇ ۋاقىتتاكى بولۇۋىدى، مانا ئالدىنقى يىلى، يەنى ئۆتۈپ كېتىدىغان يىلى ئېتىكاپ قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام 20 كۈن دەيدۇ رامىزاندا. مانا يۇقىرىقى ھەدىستىن توغرا كەلدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە، بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچان ئىرادە قىلسا ئېتىكاپ قىلغاي، مانا ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بامداتنى. ئاندىكى كىردى ئۆزىنىڭ ئېتىكاپىغا. يەنى ئېتىكاپ قىلماقچى بۇ ئادەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىپتۇ. ئانداق بولسا بۇ ئادەم ئېتىكاپ قىلماقچى بولغان. ئېتىكاپ كىرىدىغان ۋاقىتنىڭ باشلىنىش دەۋرى قاۋۇ بامداتتىن كېيىن. بامدات مەسچىتتە ئوقۇيدۇ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن مەن بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئېتىكاپ قىلدىم دەپ نىيەت قىلىپ شۇ يەردە ئاندىن كىرىپ ئولتۇرىدىغان گەپ، ئىبادەت قىلىدىغان گەپ. بىر كۈن قىلماقچى بولسا، ئەتىسى ئاندىن كېيىن بامداتتىن كېيىن چىقىدۇ. ئىككى كۈن بولسا، ئۆگىنىسى بامداتتىن كېيىن چىقىدۇ، ئىككى كۈن بولىدۇ. مانا باشلىنىش دەۋرى قاۋۇ، ئاشۇ بامداتتىن كېيىن چوپ بولىدۇ. ئائىشەمدىن رىۋايەت قىلدى، دېدى ئائىشەم، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى يوقلايتتى كېسەلنى، ۋاھالۇكى ئۇ كېسەل پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئىدى؟ ئېتىكاپ قىلغۇچى ئىدى. ئەمدى ئېتىكاپ قىلغان ۋاقتىدا زۆرۈر. بىكار چىقسا بولمايدۇ. ئەمما بىر ئادەم ئاغرىپ قېپتۇ. ئاغرىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاغرىپ قالغان ئادەمنى يوقلاشنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ گەدىنىدىكى نېمە ئۇ؟ ۋاجىپ ھەم ھەق. ئۇ ئادەمنىڭكى ئانىڭكى ھەققى بولىدۇ، يەنى بېرىپ كەلمىسە بولمايدۇ، ھەققىنى بەرمىگەن بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۇنى ئېتىكاپ قىلسىمۇ ھەم زۆرۈر ئىشنىڭ قاتارىدا ھېسابلاپ، بۇنىچۇ، ئاشۇ يوقلاپچۇ كەلگەن. پەس ئۆتۈتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداقكى ئۇ ئۆزى قانداق ئۆتكەن بولسا شۇنداق ئۆتۈتتى، لېكىن فلا يرجع يسأل عنه. ئاندىن كېيىن ئۆرۈلمەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سورايدۇ ئۇنىڭدىن. يەنى ئۇنىڭدىن قانداق ئەھۋالىڭىز، ئانداق، مۇنداق دېمەستىنلا، ئولتۇرماستىنلا بېرىپ كېپلا، شۇنداق ئەسسالامۇ ئەلەيكۇم دەپلا ئاندىن كېيىن، كېتىپچۇ قالىتتى ئۇ يەردە. ئولتۇرۇپ بۇ ئىشنىچۇ قىلمايتتى، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى، فلا يرجع دېگەن، يەنى ئۆرۈلمەيتتى دېگەن گەپ. يەنى ئۇنداق يەنى ئولتۇرۇپ، ئۇنداق بىر تۇرۇپ، ئۇنداق بىر ئىشنىچۇ ئۇزۇن تۇرۇپ، ئۇنداقچۇ قىلمايتتى. يەنى ئۆتۈتتى قانداقكى دېگەن گەپ، ئاي، تۈپتۈز، كەلگەن پېتىم، كەلگەن بويىچىچۇ قىلاتتى. ئىككى تەرەپ ئۇنداقچۇ قارىمايتتى دەيدۇ. ئائىشەمدىن رىۋايەت قىلدى، دېدى ئائىشەم. سۈننەت، ئېتىكاپ قىلغان ئادەمگە شۇكى، ئۇ كېسەللىكىنى يوقلىمىغاي دەپتىمەن مانىڭدا. ۋە يەنە جىنازا نامىزىغا ھازىرچۇ بولمىغاي. ۋە ئاياللارنى نېمە قىلمىغاي؟ مېنى سىلىمىغاي. يەنى ئېتىكاپ قىلغان ئادەمنىڭكى ئېتىكاپىنىڭكى رەسمىي دۇرۇس بولۇشى ئۈچۈن ئۇنىڭكى رۇكنى بار. ئۇ قاۋۇ مەسچىتنىڭ ئىچىدە تۇرۇش، رامىزاندا بولۇش، شۇنىڭدەك ئېھتىياجسىزلا، بىكار ئېھتىياج يوق نەرسە سىرتقا چىقماسلىق، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەسلىك كېرەك. ئاياللارغا ھەرگىز يېقىنداشلىقچۇ قىلىشقا بولمايدۇ. ۋە يەنە ئايالى بىلەن بىللە قىلىپ قالسا، مەسىلەن، بىر يەردە تۇرۇپ، يا ئۇنىڭ بىلەن مۇباشىرەت قىلسا ھەمچۇ بولمايدۇ. ۋە چىقمايدۇ بۇ ئادەم ھاجەت ئۈچۈن. مەگەر چىقىدۇ، ئاندا بىر ھاجەت ئۈچۈنكى، ئۇنىڭدىن قىلمىسا بولمايدىغان ھاجەتلەر باركەن. مەسىلەن، بىر ئادەم ئاغرىپ قېپتۇ، ياكى بىر ئىش ناھايىتى جىددىي، ئۇ ئادەم قىلمىسا بولمايدىكەن، تەرەت قىلىدىكەن، كىچىك تەرەت، چوڭ تەرەت دېگەندەك بولسا چىقىدۇ. بولمىسا ئۇنىڭدىن باشقا چىقىشقىچە بولمايدۇ. يەنە يوق دەيدۇ، ئېتىكاپ پەقەت روزا بىلەن بار. ئېتىكاپ قىلىش ئۈچۈن جەزمەن روزىدا بولىدۇ، رامىزاندا بولىدۇ. ۋە يەنە ئېتىكاپ يوق، پەقەت مەسچىت، جامىدا بار. يەنى مەسچىتتىكى چوڭ جامى، يەنى مەسچىتكە جۇغلايدىغان، پۈتۈن شەھەرنىڭ خەلقىنى بىر يەرگە جۇغلاپ ئەكېلىدىغان مۇشۇ مەسچىتتە ئېتىكاپ قىلىشچۇ، مۇشۇندا بولىدۇ. ئەمما كىچىك، ئۇششاق-چۈششەك مەسچىتتە بولمايدۇ، دېدى. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ مانا قارايمىز. ھەممە ئۆلىمالار بۇنى نېمە ئۇ؟ ئىتتىپاق. ئۈچىنچى پەسىل. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بېرىتتى، قاچانكى ئېتىكاپ قىلسا، تاشلىنىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزىنىڭكى كۆرپىسىنى. ياكى قويۇلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كارىۋىتىنىچۇ قويۇلاتتى. مانا تۆبە دەيدىغان بىر تۈۋرۈك باركەن، شۇ مەدىنەنىڭ مەسچىتىدە. شۇ تۈۋرۈكنىڭكى ئارقىسىغا شۇ يەرگە نېمە قىلىنتى؟ تاشلىنىتتى. ئالاھىدە ئۆي قىلىپ مۇنداق قىلمىسىمۇ، ئاشۇنداق قىلسىچۇ بولىدۇ. بىر نەرسە توسۇپ، مانا مۇنداق ياتىدىغان يەر. چۈنكى ئەمدى ئېتىكاپ قىلدىم دەپ كېچىمۇ كۈندۈز ئۇخلىماي، ئاشۇ شۇنىڭغا تۇرىدىغان ئىش يوق. ئۇ يەردە ئۇخلايدۇ، يەيدۇ، ئىچىدۇ. ئەمما يۇقىرىدا دېگەندەك ئاشتاق بىكار-بىكار سىرتقا چىقىدىغان، ئەر-ئايال بىر يەردە قېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق ئىشنى قىلىدىغان، ئۇنداق ئىش قىلسىچۇ بولمايدۇ. پەقەت رامىزاندا بولىدۇ ئېتىكاپ. ئانداق بولغاندىن كېيىن بۇنى يېتىپ قوپۇشى كۆپىنى ياكى مۇشۇنداق بىر نەرسە قىلىپ بىر ياساپ، مانا ئاشتاق قىلسا نېمە ئۇ دۇرۇس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، مانا ئېتىكاپ قىلغۇچى ئادەمدە، مانا ئېتىكاپ قىلغۇچى ئادەمنىڭ ھەققىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇنداق دېدىكى، مانا بۇ ئېتىكاپ قىلغۇچى مانا يوق قىلىدۇ، توختىتىدۇ گۇناھلارنى. مانا گۇناھنى نېمە قىلىدۇ؟ توختىتىدۇ. ئېتاكەپە، يەنى ئاقامە، توختىتىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى گۇناھ قىلىشنىڭ ئىشىنى ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم ئېتىكاپ قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە توختىتىدۇ. ئېتىكاپ قىلغاندىن كېيىن زادى ئۇ ئادەم ھېچقانداق بىر سىرتقا چىقىپ، ئۇ ئىشنى قىلمىغاندىن كېيىن، يالغۇز زىكىر، تەسبىھ، ئىبادەت، ناماز بىلەن ئۆتكەندىن كېيىن زادى گۇناھنى نېمە قىلىدۇ؟ توختىتىدۇ. ۋە جارى بولىدۇ شۇ ئادەم ئۈچۈن. مانا شۇ ئېتىكاپ شۇ ئادەم ئۈچۈن ھەسەناتلاردىن مانا ئېقىپ تۇرىدۇ. سۇ ئېقىپ تۇرغاندەك ئاشۇنداق نېمە بولۇپ تۇرىدۇ، ئېقىپ تۇرىدۇ. مانا ھەسەناتنىڭكى جىق جىق ياخشى ئىشلارنى قىلغان ئادەمگە ئوخشاش، مانا جىق جىق ياخشى ئىشنىڭكى ھەممىنى قىلغان ئادەمگە ئوخشاش، ئاش ئېتىكاپ قىلغان ئادەمگە ئېتىكاپنىڭكى ئىچىدە، مانا ئاش سۇ ئېقىپ تۇرغاندەك، دەريا ئېقىپ تۇرغاندەك ئۇ ئادەمنىڭكى ئۈستىگە مانا مۇشۇنداقچۇ كېلىپ تۇرىدۇ ياخشى ئىش، يەنى ساۋاب. دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ئېتىكاپ قىلىشنىڭكى مانا پايدىسىچۇ، ھېكمەتچۇ مۇشۇ. قانداق قىلىش؟ مەن مۇشۇنداق جەمئىيەتكە ئارىلىشىپ، مۇشۇنداق بولۇپ كەتتىم، بىر جەمئىيەتنى ئارىلىپ، كۈتۈپ تۇرۇپ، پاكىز بولۇپ، تۆبە قىلىپ، ئىبادەت قىلىپ، مانا مۇشۇنداق قىلاي دەيدۇ. بۇ، مانا ئەسلىدە بۇ نېمە ئۇ؟ ئەسلى خالىي بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنساننىڭكى بىلىش ۋە ئۇنىڭ ئېتىقاد، ئىماننىڭكى ئۆزى، ما ئىنساننىڭكى ھېسسىي ئەزالىرىنىڭكى كۆرۈشنىڭكى سەۋەبىدىن تەسىرگە ئۇچرايدۇ. ئۇ چاغ تەپەككۇر قىلىش ۋاقتى بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھارام، مۇشۇنداق نەرسىگە ئارىلىشىپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم بۇنىڭدىن ئايرىلىپ، يەنى مەلەكىي تەرەپكە مۇشۇ بىر ئازراق بولسىمۇ نېمە قىلىش كېرەك؟ مېڭىشچۇ كېرەك. ئۇنى ئۈزۈلۈپ. ئۈزۈلۈپ ماڭغاندىن كېيىن ئۇ چاغدا مەلەكىي تەرەپ بولغان بولىدۇ. مانا بۇ ئېتىبارى بىلەن مانا ئېتىكاپنىڭكى چوڭ بىر نېمىسى بولغان بولىدۇ؟ پايدىسىچۇ بولغان بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا ئانداق بولغاندىن كېيىن، مانا ئاللا تائالا ھەممىمىزنى مانا مۇشۇ لەيلەتۇل قەدىرگە مانا مۇۋەپپەق بولۇشقا، يەنى تېپىشقا مۇۋەپپەق قىلسۇن. شۇنىڭدەك مانا ئېتىكاپ قىلىشقىمۇ يەنە ئاللا تائالا مۇۋەپپەق قىلسۇن مۇشۇ رامىزاننىڭكى ئايلىرىدا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.